لك زيونا سبق كان جنك أجن كان رسمك قدس أسجل لك أزلك أسجل كل برك ولا كيت كأن كل لسان أنت وتعملك أمالك ويا جاس ونبسنا جاس تعملك أنت لكل جسكه ولا كل هذا نفسنا تيوا كان نبقى كما مهارنا كل سؤال كان زي برانت مساسوات صلي كما زبالو قدوس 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 እግዚአብሔር አምላክና ዝነበርካ ዘለኻ ንኩሉ ሕሊፍካ ድማ ንዘለዓለም ዓለም ትነብር ካብ ምስራቅ ክሳብ ምዕራብ ካብ ሰሜን ክሳብ ደቡብ ስምካ ንዘለዓለም ዓለም ተመስገን ይሁን ስለ አምላክነትካ ስለ ፈጣሪነትካ ስለ ጎይትነትካ ስለ ንግስነትካ ስለ መለኮትነትካ ቅዱስ እግዚአብሔር አምላክና ነኽብረካ ነመስግነካ ንገልግለካ ንግዛእካ ፍግሜልና ድማ ንሰግደልካ ساعات مع التباريكا أبعدنا زماعة زي أنزا سعند يا مسيكا الجرما نصلوات كمون قال كهن مهار سلازنا أخنا كورن مسكانا أخيكون نبصحوا صلوات تقبل لنا كم تم سمعها يوم سمعنا سميعها محرنا سميعها ما كل قناتاتنا لو تكات سبقلنا تنمهار قال كادما قال كامخانو تردينا بخبر سميعنا أبكبر خانو قلو خبر نجار كن وافر اللون بسماي كنت متولد مصر حجزنا عالم سلام مزازلنا يهجر سلام نهجرنا نهزبنا نقرابنا منقنا سلام هبنا بنادينا قدس رنجل مريم ملاد نتنا ملاك تراد نتنا نبياتنا ورياتنا صار كان سمايتاتن صلوتاي تفلينا كم تنهاري الزمهار كيوم بسمايات نبرابنا نبلنا نسوعك لنا سمكاي قدس من قصات نتا فاركا هم تاب سماي كم دمام دري يكون على تنجرانا لما هبنا أنا نزود دولنا بدلهم كم زخرجنا لهم بدلنا نعوسنا دلنا كفاد إحنا نامبرا فتنا يتتونا من قصنا حيلين كبرن نزل عالمنا تكايم أمين وزيتي مريم بناء قدس جبريل ملاك سلام تا سلام لك له حلنا غدن قري خير سجاخون دن قري خير أدي جابير سوات بيتا سراوي سلام لك له سخيكاب عن السبر فتيخي فركر صوت ومت سجا جابير مساقي وفست دسولكي فتياتنا خسرنا نفتو ودقي يذكر سس من تانا محرت لمن لنا أمينا مسكانا صلوات شناي نجار نزجبر لنا يقرب هذه جابيه ربون قيتنا أملاقنا ودعنا يسكر صوتنا مسكنا لنا صورنا ردينا نيحلونا نقربنا تقبلنا أنت معنا نتنينا سعد جاونا تحنا يحجم وتقدس على جام كل زمن وتنام بسم سلام كلنا كل زحجة ورملقنا لمن لنا وقيتنا جابيه كل التغزابون قيتنا أملاقنا ودعنا يسكر صوت لكل جبرين من تقول جبرين أو يشتغل جبرين مسكنا كلنا سلا سور كنا نزل داخلنا زحل كنا نبقى سلا زعرب كنا تقبل كنا سلا زعرب كنا زتنا كنا سعد يوم سلا زب صح كنا نمسكنا كلنا وقيتاي قرب لنا عم أفكر سلا زل منا كلنا كم محرد كان دلنا نزقدس على زيان كل زمان وقتنا نأخذ مفراب بفصم سلامكم بفصم عبنا كل قناتون كل مكران حبوا جور زغنا كل جبر سيطان مخروف عسوات من لعل صلان وقيتا كبر كاب كل حزب خاون أرح كاب زوري عبزلنا يبتهون أرح يتعمل زحيشن عزلنا تمنى نكربيتين كل حال سلام كرنا سلطان ذهب كنا نسخامه كاب كل خوف عدنا نبلا حنا برنا فتنايت تونا حرور دفاع بيتنا ملقنا ودحنا يسكرسوس من تفقر سبيل بزق ورا محرت نقرأ عن مسخ معرم هو مزعمنا كل سن سكانان صنعتهم بوزل لك على من كل ساعة زلالة معلم آمين ناين السحام مزمر حمسان حدا وعملا كم سالخ محرن كم تعبير غواساي دمسس كواساي صدق حصونك بحاتياتي وين اسرني انا بساي فلط علىكم محاتياتي كل جزء كن مايو زروا خاص عدل فردخان صون كاتركب انا اخاطر يبدلكو اب قدمي خاكاي غوركنا بابسات ولدكنا كابحاتيات تنستني انه انا حق اوشتي خاطر لي ابرون تمهرني من تغصلس سمع زاطريني كبرت كصلو صبني تنزقت قد قاينا صمت حغوساس بحتان حغوسن اسمعني كزكا بحاتياتي كولن وزل او سايون دمسسو واملاح قري لي بفطر اللي يصر منفس كاوشتي حدش كاب غزكاي دربيني حغوس مدحان كامل سلي فؤادኛ መንፈሱን ደግፈን መገደኻን መፍረስ ሆመረምየ አጣና በኻኹም ለሰየው አምላክ መድኃኒት ከወዳ ደም አናቅፈኒ እሳኔን ጽድቅ ኃይል ክትብለሉያ ወይታ አፈ ምስጋና ከነግርስ ከና ፍሬ ክፈት መስዋዕት በብለካኒ ተዘይኮንስ መቅረብ ኩል ካነረ መስዋዕት መራራይት በጎኒ ኻሞ መስዋዕት አምላክ ሱር መንፈስ እዩ ወአምላክ ንስብሩን ቁጥቁጥ እንድባይቱ ነቆኒኻ እጽም ጸጋኻ ሰናይ ግበረላ መካታት ኢየሩሳሌም ንዳ شو مسوات صدق بزحر مسوات بقول مسوات بحق لك أيو شو عم مسوي خارح وقرب لك أيوم هاللويا
صلاتك زيادك أس نكرساس نقصين أملاخين مسجانا أقربلو حتياتيك حد قال ليك إلمنا نعم دكتور عبد لنا مزمور 130 أبي مرجيتا 131 ኤልሳቤት 132 አሽሊ 133 ሳራ 134 ፍርሓስ 137 ኣነ ኸንብባዬ 138 أبوي مرجيتا 241 أبو أشي 242 سارة 246 ترحس 247 أنا خنبباي 248 أبوي مرجيتا مزمور 148 هاليلويا نእግዚአብሔር ካብ ሰማያት አመስግንዎ አባርያም አመስግንዎ ኩልኩም መላእክቱ አመስግንዎ በዘለኹም ሰራዊቱ አመስግንዎ አትን ፀሐይን ወርሕን አመስግንኦ አቱም ብርሃት ከዋኽብቲ አመስግንዎ አቱም ናይ ሰማያትን ኣብ ልዕሊ ሰማያት ዘለኹም ማያትን አመስግንዎ ንሱ አዚዙ ተፈጢሮም የሞሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንዘለዓለም ዓለም አቆሞም ዘይሓልፍ ሕጊ ከሃቦም ንእግዚአብሔር ካብ ምድሪ አመስግንዎ አቱም ገበላት ባሕርን መዓምቁን ኩልኩም አቱም ሓውን በረድን አሳሒታን ግመን ቃሉ ተስልጥ ህበብላን አቱም አኽራንን ኮረቢት ኩልኩም ፈረይታ አዋምን ጽሕድታትን ኩልኩም አራዊትን ኩላትኩም እንስሳን ለመም እትብሉን ነፈርቲ ዓዋፍን ነገስታት ምድርን ኩላትኩም አሕዛብን መሳፍንትን ኩላትኩም ፈረት ምድርን አጓዝን ጎራዝትን ዓበይቲ ምስ ንኣሽቱ ስሙ በይኑ ልዑል እዩ ግርምኡ ኣብ ልዕሊ ሰማይን ምድርን እሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንህዝቡ እውን ቀርና አልዓለ ስለዚ ኩሎም ቅዱሳኑ ደቂ እስራኤል እቲ ዝቐርቡ ህዝቢ የመስግነሎ ሃሌሉያ አሜን ሃሌሉያ ቅዱስ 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 እግዚአብሔር ጸባኦት ፍጹም ሙሉእ ሰማያቶም ምድረ ቅዱሳት ስብሐት ይከውን ሉቃስ ምዕራፍ 2 ቁጥሪ 25 ክሳብ 32 እነሆ ድማ ብኢየሩሳሌም ስምዖን ዝበሃል ሰብኣይ ነበረ እዚ ሰብኣይ ዝጻድቕ ንኣምላኽ ዝፈርሕ ምጽናዕ እስራኤል እውን ዝጽበ ነበረ መንፈስ ቅዱስ ድማ ነበሮ ነቲ መሲ እግዚአብሔር ከይረኣዮ ሞት ከም ዘይርኢ ድማ መንፈስ ቅዱስ ተገሊጹሉ ነበረ ብመንፈስ ከዓ ናብ ቤተ መቅደስ መጸ ወለዱ ነቲ ኢየሱስ ፃን ከም ስርዓት ሕጊ ክገብርሉ ምሳተው ድማ ከም ስርዓት ሕጊ ክገብርሉ ምሳተው ድማ ነቲ ጽቡቕ መንፈስ ቅዱስ ድማ ነበረ ነቲ መሲ እግዚአብሔር ከይረኣዮ ሞት ከም ዘይርኢ ድማ መንፈስ ቅዱስ ተገሊጹሉ ነበረ መንፈስ ከዓ ናብ ቤተ መቅደስ መጸ ወለዱ ነቲ ኢየሱስ ፃን ከም ስርዓት ሕጊ ክገብርሉ ምሳተው ስምዖን ድማ ብኢዱ ሓቆፎ ንኣምላኽ እውን ከምዚ እናበለ ባረኾ ወጎይታይ ነትና ዛም ግላጽ ብርሃን ህዝብኻ እስራኤል እውን ክብረት ክኸውን ኣብ ቅድሚ ክቡር ዘዳለኻዮ ምድሓንካ ዓይንታይ ካብ ረኣያስ ሕጂ ከም ትፀረባኻ ንበሪኻ ብሰላም ተፋነው ኢኻ በለ ምስጋና ንእግዚአብሔር ኣምላኽ ይኹን ኣሜን ክርስቶስ ኣምላኽና ብሰይራ ኣቦኻን መንፈስ ቅዱስን ለምን ኩሉ ሰዓን ንሰግደልካ ኣሎና ኣሜን አሜን ክፍልታት ጸሎት አሽሊ አራይ ክፍልታት ጸሎት እነሆ ኣብቲ ቅኑዕ ፈራዳይ ቆሜ ኣብቲ ቅኑዕ ፈራዳይ ክቀውም ተዳልየ ኣለኹ እቲ ኣብ ምግጋይ ዝሓለፈ ዕድመይ ንኾነኔ ንፍርድን ብቑዕ ስለ ዝኾነ ብብዝሒ ሓጢኣተይ ርዕድን እንቅጥቀጥን ኣለኹ ግንከ ነፍሰየ ገና ኣብ መሬት ከለኺ ካብ ኣብ መሬት ትነብሪ ካብ ሃለኽስ ተነስሒ ምክንያቱ መሬት ኣብ መቃብር ኣይውድሶን እዩ ኣብ ሞት ከዓ ዝዝክሮ የልቦን ኣብ ገሃንሳት እውን ዘመስግኖ የልቦን እሞ ካብ ድቃስ ተንሲእኺ ናብ መድሓኒኺ ብንስሓ ኣምላኸይ መሓረኒ ኣድሕነኒ እናበልኪ ተማህፀኒ
ምስጋና ነቦን ወልድን መንፈስ ቅዱስን አሜን አሜን መዋዕል ሰብ ዘይውዳእ ሳራ هراي موال سب سوري كونستراكشن አለው ገዛና መቆረብ ድምጽ ከሸግረኩም ከይከውን موال سب زي ودا እዚ ዓለም ዚኣ ከአን ዘልዓለም ዝነብርን ተዝኸውን ሲ ነፍሰይ ንጹር ዝኾነ ምክንያት መሃለወክ ነይሩ ግን እቲ ጽዩፍ ዝኾነ ተግባራት ክን እቲ ህማቅ እከይክን ኣብ ቅድሚ እቲ ሓቀኛ ምስቅላዕ ኣብ ዓራት ሓጢያት ተሰጢሕኪ ኣብቲ ሸለልተኛን ከዳእን ስጋኺ ከለኺ እንታይ እዩ ትህብዮ መልሲ ኦ ክርስቶስ አምላኸይ በቲ ኣዝዩ ዘፍርህ ፍርድኻ እስንብድ ነቲ ዘለዓለማዊ ፍርድኻ እንብርከኽ በቲ መለኮታዊ ነጸብራቃዊ ብርሃንካ እንቀጥቅጥ ኣለኹ ኣነ ህሱም ድኑስ ኣብ ዓራተይ ደቂሰ ዘለኹ ኣብ ህይወተይ እውን ዘይግድስ ዝኾንኩ ናይቲ ተቀባል ቀረጽ ኣብነት ብምውሳድ ኣፍ ልበይ እናወቃዕኹ ኦ ኣምላኽ ኣነ ገበነኛ እሞ ይቅረበለለይ ይብላ ኣለኹ ይዜኒ ወዘልፈኒ ወለዓለም ዓለም ኣሜን አሜን ወንጽሕቲ ድንግል ኤልሳቤጥ እጻት ዛረብ እንተለኹም ምን ትኸደለኸ سمعوني لهم حجة هو انت ايش نقر زي واقع عن اللون اونس اتدنقلنا بارياخي اتي قلطف صلاه رديتكي زرقي هنا تبع الاب حلناي كم معبل الجماعات الكفو حسابات تبعي الحقيو نتحممت نفسي بخنتنت ازيو حلوات طفيوا الله امه ناب صلوتن من نقاحن أبقسيام مخنياتو نسخي كآليتن محرت تلمن علايت أدن يخيب أدن منشي هوت النقوسين أملاخين بيتين يس كريستوس تسفاي يخيب آمين أوغويتا بزاليت زيا هوت Thank you, Dr. أوغيتا بزاليت زيا نعمو بزيد حاتيات كنحضر حلونا أو أملاخ بوتاتنا نسخة بروخيخا برختك أزيو بزحيو قدسمك نزل عالم كبري زمولويو آمين أوغيتا خمتي أباخا توكلنا يزلنا محرتك خمو تخون لنا عينتي خلو نعخا يتبايا اللوا نسخة أب أوانو مقبي كتبهم أو أملاخنا مدهانينا أو تسفى خلا وسنات مدري سمعنا أو جيتا نسخة إخا أبزعلت زي نزل علم تدحنا عقبا آمين أو جيتا بروخ إخا أمو فردخا محرني أو جيتا حقنتك بروخ إخا أمو كبرخا أبرها لي أو جيتا محرتك نزل على منبر أو جيتا نعي نتجبر إدكا كاب ولدونا ولدو معقوبي سلازخونكا أيتنسجني أوجيتا نعخا بديلي إمو محرنن ننفسي أتحنن إنابولكو يتسلي اللهو أوجيتاي أباها توكيل اللهمو أتحنني فقد كبرن كا محرني نسخة أملاخي فالفالي هوت إخا ببرهان كادما إنا برهان إنري محرد كان نبتم زفلتوخا كبرخا خانب قناعات لبي تمسع تسقان برختن مسقانان بحق إنات كايو أو قدم عالم زنبر كان نزل عالم التنبر زولخان أبون ودن منفس قدسن نعاخا مسقانا وداسين قرمان يقبع لو من كل ساعة نزل عالم آمين أولو علقويتا بآخا مؤمنين نسمكا مزمارن سنة إيمو محردكا أبت صباح حقنتكا دما ليتي يزنتو هللويا هللويا آمين
ውዳሴ ስሉስ ቅዱስ ትርሓስ ብሃና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ሓያል ቅዱስ ድንግል ማርያም ዝተወልደ መሓረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ሓያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ዝተጠምቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምእንታና ዝተሰቕለ መሓረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ሓያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ሞታት ዝተንስአ ብምስጋና ናብ ሰማያት ዝዓረገ ኣብ የማናይ ኣቦኡ ዝተቐመጠ ኣብ ሕያዋንን ሞታትን ክፈርድ ከም ብሓድሽ ክመጽእ እዩ ጎይታ መሓረና ምስጋና ንኣቦን ንወድን መንፈስ ቅዱስን ሎምን ኩሉ ሰዓን ንዘለዓለም ዓለም አሜን። ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ጎይታ ኃጢአትና ሓደገልና ኦ ጎይታ በደልና ይጽብጽበልና ኦ ጎይታ በሳና ይቅርበለልና ኦ ጎይታ ንሕማማት ዝብቃብ ፀሓዮም ሞመንት ትቅድስም ካልካ ፈውሶም ኦ ጎይታ ነቶም ዝመቱ ቦታትና ነዴታትናን ኣሕዋትና ናሓትናን ከዓ ነፍሶም ኣዕርፍኦ ካብ ሓጢአት ንጹህ ዝኾንካ ጎይታ ርድኣና ልማነና ከዓ ተቀበለልና ክብርን ምስጋናን ብፍጹም ማዕርግን ቅድስናን ንዓኻ ይግባእ ኣሜን ኦ ጎይታ መሐረና ጎይታ መሐረና ጎይታ ባርከና ኦ ጎይታ ብቕዓት ግበረና ምስጋና ከምዚልና ክንጽልብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፈቃድካ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኩን ናይ ዕለት እንጀራና ለመሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንዕሰና እንደገልና ኣብ ክፉእ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለዓለም ናትካ ኢማ ኣሜን ወዚቴ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክልኹ ንኸደንግል ኢኺ ብስጋኹን ድንግል ኢኺ ኣደ እግዚአብሔር ጽባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክልኹ ንስኻ ከዓ ንስ ብርኽቲ ኢኺ ፍረ ከርስኹም ብርኺ ኦ ምልዕተ ጸጋ እግዚአብሔር ምሳኺ እዩ ኦ ፍስቲ ደስ በልኪ ኃጢአትና ክሰረየልና ናፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና አሜን ምስጋና ንቅድስት ድንግል ማርያም ጴጥሮስ ፋሚሊ هذا ጴጥሮስ ፋሚሊ ድምፅኹም አይስማዕኒ ዘሎ هذا ሳሙኤል መንገዲ ዘለኹ ዶክተር حاضر ምስጋና ንቅድስት ድንግል ማርያም ቅድስት ምልዕተ ጸጋ ኩሉ ግዜ ድንግል ዝኾንኪ ወላዲት ኣምላኽ ኣደ ክርስቶስ ሰላም ንብለኪ ምእንቲ ኃጢአትና ክሓድገልና ናብ ፍቁር ወድኺ ጸሎትና ዓርግልና ንሓቀኛ ብርሃን ኢየሱስ ክርስቶስ ኣምላኽና ዝወለድክልና ቅድስት ድንግል ሰላም ንብለኪ ንኃጢአት ነፍስና ሓዲጉ ክምሕረና ናብ ጎይታ ለምንልና ኦ ቅድስት ማርያም ወላዲት ኣምላኽ ንዘርኢ ሰብ እምንቲ ኣማላዲት ናብ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ብሕድገት ኃጢአት ክጽበወና ለምንልና ኦ ናይ ሓቂ ንግስቲ ድንግል ሰላም ንብለኪ ኦ ንኣማኑኤል ኣምላኽና ዝወለድክልና ኩርዓት ዘርእና ሰላምታ ነቕርበልኪ ኦ ድንግል ጎይታና ኢየሱስ ክርስቶስ ተኣመነት ኣማላዲት ኃጢአትና ምእንቲ ክሓድገልና ተዘክረና መተው ጸሎት ሃይማኖት ኤርትራ ጴጥሮስ ፋሚሊ መጽኹም ተሆንኩም ዕድል ክበኩም ተዘይኮነ ኤርትራ አይፎን መተው ጸሎት ሃይማኖት هو او عد حقኛ ብርሃን ሳይል ከመስ እዚያ او عد حقኛ ብርሃን ነኽብረኪ او ቅድስት ድንግል ወላዲት ኣምላኽ መድን ዓለም ስለዝወለድክናን መጽዩኻን ነፍስና ስለዘድሓነና ለመስግነኪ او ጎይታና ንጉስናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ክብሪ ንዓኻ ይኹን ንስኻነ ሐዋርያት መወሶም ሰማዕታት ኣኽሊሎም ንጻድቃን ዕለልቶም ንቤተ ክርስቲያን ጽንዓት ንሓጣን ሕድገት ብሓደ ዝመለከቱ ስሉስ ቅዱስ ነበስር ንሰግደሉን ነኽብሮን ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ ባርከና አሜን አሜን ናይ ሃይማኖት ጸሎት ኤልሳ አይፎን ይጥዕመክዲ كما يوعدكم وطعمني الحمد لله እግዚአብሔር مسكن ናይ ሃይማኖት ጸሎት ኩሉ ብዝሓዘ ሰማይን ምድርን ዝረአን ዘይረአን ብዝፈጠረ ብሓደ እግዚአብሔር ኣብ ንኣምን
بحد قويتا بيسوس كريستوس عالم كي تفتر مسؤو هلو بزخانة ولا أب واحد نأمن أب برهان كاب برهان سترخب برهان كاب حق إني أملاك سترخب أملاك استولدن برفوت أرزي كونه بملكوتو مس أب معرض خانه كله بوز تفتره بزي كأو جنا أبز مدري زلوا يخون ويس أب سماي زلوا منم استفتره يلبون ما أنت أنا ما أنت سب ما أنت دحنتنا كاب سماي زورده بمنفس قدوس كاب قدست دنجل مريم سجا لبسه سب كونه دما بزمانه بنتنا إلى اسم أنت أنا تسأله حمامة كرا مسكال تقبله موتة تقبره أب قدسات مصحفتي 5 صحفة أما بالسالسي معلتي كموتات تفلو تنسأب بخبرنا بسماي عرقة أبي ما نبؤ تقمت كم بحدش نحيوان نموتان كفرد بخبر خمتسيو نمنكستو مود أتا يقولون قويتان محيوان بزخانة كاب أبز سرز منفس قدس ونا أمن مس أبن ولدن نسجدلون نمسجنون بنبيات استزربا إيو لعلو خلو ناي حواريات قبع بزخونت بحنت قدست بيت كريستيان نأمن نحرقت حاتيات بحنت تبقات نأمن تنسى موتانا نزل علم زمت هيوت تسفى نقبر آمين أو قويتها صلوتنا سميعها حاتياتنا حدا قلنا كريالايسون Crealaison, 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 crealaison. ቅዱስ ናባክና ያባና በመርጌታ حرة بدوتر ቅዱስ እግዚአብሔር ጌታ ሰራዊት ሰማይን ምድርን በخبرኻን ብልግስኻን ሙላአትየን ኦን ሁሉ ትመልኽ እግዚአብሔር አቦ መሐረና ወጌታ ሰራዊት አምላኽ ኃይልታት ምሳናኹን ምክንያቱ ኣብ ግዜ ሽግርናን ጭንቀትናን ብዘይ ካኻረዳ የብልናን ወአምላኽ አባና ሕደር ንበደልና ይቅሬታን ምሕረትን ግበረልና እቲ ብድልየትናን ብዘይ ድልየትናን ዝገበርናዮ እቲ ብፍላጥን ብዘይ ፍላጥን ሰራሕናዮ ስውርን ጉሁድን ዝኾነ ሓጢያትና ምእንቲ ትብል ዕሌና ስመ ቅዱስ ስምካ ኢልካ ወጎይታ ይቅረበለልና ወጎይታ ከም ምሕረትካ ዳ እምበር ከም ተግባርና ይኹን ለከመ ምሕረትከ አምላክነ አኮበከ አበሳነ ለከመ ምሕረትከ አምላክነ ወአኮበከ አበሳነ ለከመ አምላክነ ወአኮበከ ማበሳነ ወጎይታ ብቋት ጎረና ምስጋና ከምዚድና ክንጽልብ ሰማያት ትነብር አቦና ስምካ ይቀደስ መንግስትካ ትምጻእ ፈቃድካ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኩን የዕለት እንጀራና ለማሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንእሳና እንደገና
أقفال إحنا برا فتنايت أتونا مجلسن حيلن كبرن نزل على الناس كايما أمين وزيت يا مريم بناك قدس جبريل ملا سلام تا سلام لك له بحلنا خدن قلي خيبي سقاخون دنقلي خادي جابير سواد ويتا سراوي سلام لك له نسفك عن سبرختي غيب فكرتكم رخي وملتا تسقى جابير مساخي وفست الدس والكي حتياتنا خسريلنا نفت ودخ إياس كرسوس منتانا محرت لمن لنا آمين هاي نسحات ألوت أقويتا أبدا معلت ديا أبقدمي خاب تكباركم بقال وحسابكم بقول واساتنا زحط عنايو سخار روحون مبكر سبن سلازقون كا انتو تقدس مكايلكا تعرقنا نحدقلنا وأملاك سلام كن حدر سلام وفتيتا بنا أبزنا يدي كاس قدينا خاب كل چنكت ناس أكبرنا كاب كل خفاتن كاب كل فتنات سلام كحلونا خانا سلام ملاك على خلنا بسقان برهرين تمفكر سب بزقون حدا ودخا ويتانان أملاكنا ودحنان يس كرسوس إتم مسؤون كبرون وداسين قرمان دلوكا معرفة مزقون وهابيوت منفس قدسين مسقانا يقباكا حجن نزل علم من أمين تحرنا بسوا كيف ساعات زي صلوات وقويتا محرنا محرت كونا بزحلنا وابنا بسوا كيف ساعاتين جزيان أبسماينا مدرين بخبرات سجل الكا كرسوس من أملاكنا بعدنا ويتعقسم زمرات مسنات ملاخان روحان انت معنا زقدام يوم حتى اتنياتاتون تمحر نحط بن ساعات من يشبه وتكرم برمر ما زي تدلي انت طبيان دلو تساسميات كرهو كلهم نبدا هنا تتقدم اقويتا بزا ساعتي انا كل ساعات لما انا نتربى يوتنا كان علنا تزادات كان قبر مرحنا منفسنا قدس كان حساباتنا ننسى تمنيتنا ونسمع رحمنا فوس حياتنا حدا قالنا كان كل خفع حزن سكعت البرد عنا كلنا كنا قب ودسان ملاقتها حلونا وحدة الناس كان مرة من انتنات زي مرمر زي وسنين فتات كان بس عدلنا السخان زي العالم بروحي امين وقويتا وقعات كبرنا مسقانا خمزلنا خنصلب سمايات تنبر ربنا سنكاي قداس ما قصات مساء فاركام تاب سمايكم دمام دريكم عائلة انجرانا لما هبنا احنا نزبدلنا بدلمكم زحدقنا لهم بدلنا نوسانا دقلنا وكفار احنا نمبر فتنايت اتونا نقسن حيلين كبر نزل عالمنات كايما امين وزيت يا مريم بناك قدس جبريل ملا سلام تا سلام لك اللي خدن قلي خيب سقاخون عدي جابير سواد قويتا سراوي سلام لك له سخيكان سبرختي خي فركرس بمرقي وملتا تسقى جابير مساخي وفست دس ولكي حتياتنا خسريلنا نفت ودخ إياس كرسوس منتانا محرت لمن لنا امين كبر المسقانا ان املاخي خوين امين قال هيوت يسمع لنا بنا امين زخبركم حزب እግዚአብሔር روح ፈጣሪና ክሳብ ሰዓዚ ብድሓነ ሰላም ዓቂቡ በዚ ቅዱስ አገልግሎት ክንራኸብ ቅዱስ ፈቃዱ ስለዝኾነልና ፈጣሪና አምላከ ቅዱሳን ናይ ባህር ምስጋና ይብሳሓዮ ነዚ ቅዱስ ቤተ ክርስቲያን ትህቦ ናይ ዓርቢ ጸሎተ ሰርክን ከምኡውን መጽናዕቲ መጽሓፍ ቅዱስ ትከታተሉ ዘለኹም ኩልኹም ኣብ ርሑቕን ኣብ ቀረባን ኣብዘ ዘለኹሞ ግዜኹም ኣጣዓዒንኩም ብጥብኣትን ብኣንቃድዎን ትከታተልዎ ዘሎ يسمعني زلون دكتورة كابتي اوكي يغريتها او سمعنا نصنحنا ما يكوننا الله اوصيات النديا صنحه
نون أوضح اوكي هراي ابز حلفه كم لومي اغلغلوتنا امغشا سلازنبركو اي حبركم بصلاتكم كا بسلام تمليسه قابتي ابت ساعات زستنتنكو تي معراف 11 كلته ارستاتيو زلو مالت كاب حدا حساب 18 بيتروس سلب بمنتاي مخنيات نابندا قرنليوس كمزعتوه مغلصي حقኛ زخونه مغلصن كرد كامن زخل مغلص خمزهبه كاب 19 حساب 30 خا اتوم امنتي ابن صوكيا كريستيان كمزتسمي اذا حج مولو صعب كريستوس كريستيان تباهيل حج تسمعوا زلو اب انصوكيا نمجمريا غزي كريستيان كم تصوعوا زخلسته ارستي حيزلوي ابتي استنتنو بتقدماي اتي عيوناي بيتروس نابنداب قرنليوس مخادو بمريحنت منفس قدوس كم زنبره براي تسنيو كم زنبره نتي راي كم قال እግዚአብሔር እንዳስተንተነ እንዳተኻታተለ حسابات ዝባን حس خلو زيوم يوم انا لي غيوم وريد كام ساعتون كيد زبل ناي منفس قدوس ممرحي كم زمصو امچرشا ግን ጴጥሮስ መግለጽ እንደሃበ ሆሎ መንፈስ ቅዱስ አብ አህዛብ ከም ዝወረደ ስለዚህ ናይት መጀመሪያ ዝላአኾ ማህተም ከም ዝገበረሉ እቲ ሐዋርያ ቅዱስ ጴጥሮስ ዝወሰነው ውሳኔ ኻ አህዛብ ከማና መንፈስ ቅዱስ ካብ ተቀበሉስ ምጥማቅ ዝኽልክሎም ዳንተ ያሎ ኢሉ በዚህ መሰረት بزي الطراطر مخنيات نت سراح كم زفصمو مالت نتي ناي مناي احزاب مطماق بخمي كم زفصمو رئينا سلازي سلمنتاي مز زي امنتي ايهود زي كونو اتي 5 ساعتهم بليعها زبل حتو مستحتته تر رابيلو تزحلفه اذن ينيريلو مرداتا 5 هباي سلازي كابزي قدامي راستي انا كستنتنو هلهو كل غزي اندحرتي بمريحتنت منفس قدوس تزازيمو بمريحنت منفس قدوس كاتوديو مذكار ايدليو مطباب ايدليو ممخنيات ايدليو لك كمت زخونه غيرو زرزيرو مس نغرو ግን او ጴጥሮስ عاقيبو اتوم سمعوا زنبرون حق ስለዝኾነ كأمن زخل سلازخونه تقبلومو مالتيو لعلي ببزح مقدي استنتينكم لهم كما اتوي كوننا اليه ابتخلايتي قاب 10 شعت حساب 30 زلو امنت ابن صوكيا نمجمريا غزي كم كريستيان كم تسمي زبل اسرار حق እግዚአብሔር ድንቅዩ انا كريه هلهو مخنياتو اب عبيت بوتاتات اب يروساليم اب يهودا اب تخال عبيت تامراز تغبرلو اب بيت سماني اب غليلا اب بحر يردانوس اب دبر تابور بزح عبيتي بوتاتات الله كم تاريخ انترينايو انصوكيا ግን እቲ ናይ እምነት ቦታታቱን ቦታው ናይ ነበረና ኣብት ግዜቲ ማለት ስለዚህ እግዚአብሔር አቤናይ ስራሕ አቤናይ ቦታ እንታ ይሰርሕ ድንቅ ዝሆነ ስራሕ አምላኽ ንኸነስተንትን ኣብትንሕና ዘይተጸበናዮ ቦታ እግዚአብሔር ብዙሕ ስራሕ ኣብትንሕና ዘይተጸበናዮ ግዜ ንሕና ብዘይተጸበናዮም ሰባት ንሕና ብዘይተጸበናዮ ኩነታት እግዚአብሔር ብዙሕ ነገር ክገብር ከም ዝኽእል ኣስተንቲነ ምክንያቱ እዚ ሕጂ ዓለም ሙሉእ ተጽዋዓሉ ዘላ ከም ክርስቲያን ከም ሰዓብቲ ክርስቶስ ዝተፈላለየ እምነት ይኹን ክርስቲያን ተባሂሉ ተጸውዒ ዘሎ ስም ኣብ አንጾኪያ ተባሂሉ ካልእ ኣዝዩ ዘገርም ከኣኒ ናይ እምነት ሊቃውንቲ ወይ ገለ ዝበልዎ ናይ ኮነን ማለት እዩ ታሪክ ኣብ ዝሓለፈ ግዜና ብሰብሕ ርኢኹም ኢኹም ቶም ዝሓለፈ ኣብኪርኩም ዝነበርኩም ከኣ ተመልሽና ነቲ ቃል እግዚአብሔር ከነስተንትኖ ምክንያቱ ቃልካ ኣብ ሰማይ ጸኒዑ ይነብር ከም ዝበሎ ሐዋርያ ልበ ኣምላኽ ዳዊት ተመልስና ክንሪኦ ማለት እዩ ምክንያቱ ከም ታራ ንባብ አንቢብናዮም ድሕር ከድና ከምቲ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ኣብ ዕብራውያን ዝበሎ እቲ ዝሰምዕዎ ቃል ምስቶም ሰማዕቱ ብእምነት ስለዘይሓበረ ንእምነት ኣይጠቐሞምን ይዝብል እሞ እንዳስተንተና
ክንሪዮ እግዚአብሔር ይደግፈና ስለዚህ ንሎሚ ከም ፈቃድ እግዚአብሔር ግብረ ሐዋርያት ምዕራፍ 12 ካብ 1 ክሳብ 5 ዘሎ ብርቱዕ ስደት ኣብ ልዕሊ ቤተ ክርስቲያን ዝብል ከተንብቡልና ፈቃደኛታት ዝኾንኩም ኣውፅኢኹም ዘለኹም ንባብ ክዕድል ዝተዳለኹም ኣለኹ በሉኒ ኣነ ኣለኹ ቦና ህይወቴ حراي كاب حدا حساب حموشة برتوع سدت قبل على بيت كريستيان تبلا رستلوا إيشي برتوع سدت قبل على بيت كريستيان بتزمنتي نجوس هيردوس أب حيالو خباتا محبر كفاء كجبرو إيدو زرقحي نياق أب حو يوحنس كا أسيفو إذن يهود به كم زبالهم مصرعي دما وسيخون بيتروس حازو كني بعالك إتشخاء نبري مسحازو خاء بيت مأسرتي أتو دحري فاسقا نبهزبي خوت أو دليو ببر بعتي خوينهم كحلو نربعت مدب أكيتي حليفو هبو بيتروس كم زو خوينو أبيت مأسرتي حيلو نبري إتا محبرقن من أنتو أخلو ساع ناب أملاخ تتقلي نبرت آمين قال هوتي يسمع لنا هوت حابتنا آمين قال هوتي هراي كاب شدي الشخص 10 توت شعت زلو مصحف بساوتيهم زلهم او زلخن ملاخ እግዚአብሔር ንጴጥሮስ ካብ ቤት ማእሰር ተኸም ዘውፅኦ ዝብላ ረስተለዋ ዝተዳለኹም ተንብቡ يعني راتحتو صراحة سوري كاب شدش كندي أخو ميلكم كاب شدي الشخص 10 توت شعته نوح زبلته كان نبب عنه حراي هو حتى نعيتي هو تحتي على ماما إلسابيت تحتي على لكن إلسابيت حابتنا ببيع موزيا الرح ثانك يو الميرامش هو هيرودوس كقربهم مس حسبه بتا قدمي زلاليتي بيتروس تمقح تأثيرو أمانغو خلت تعقيتي دقيسو نبره تم حلوته خا أب أفدقيت بيت ما أسرتو خوينهم يحلو نبرو إنه خا ملأخ እግዚአብሔር أب تقودو بله أبتا بيت ما أسرت دما برهان بره نبيتروس ون مسنجلو أتنكيو قلطيف كاتن سئلو أبراب اتمقح واحد ما كبعداو ودره اتملأخ كا تعاطق أسأنكاون أتو بلو نسو دما كم وجبره اتملأخ كا كدانكا تخدن مو صعبني بلو نسون وزيو صعبو جناخي رأي زرئي زلو مثلو نبرنبر اتي بملأخ زخونة حق مخانو أستوعلن نتم قدامين كلاين بري زحلو مس حالفه نابتا ناب كتما زأتو مع صوحات إن بزيحو بعلون تخفتلهم وزيهم كا حدا أدباباي مس حالفو شعو اتملأخ كاو تصوره بيتروس نابلوبو مستملسة دما እግዚአብሔር መልአኹ ሊኢኹ ካብ ኢድ ሄሮዶስን ካብቲ ህዝቢ ኣይሁድ ዝጽበይዎ ዝነበሩ ኩለን ከም ዘድሓነኒ ብሓቂ ፈለጥኩ በለ ነቲ ነገር ምስ ኣስተውዓለ ናብ ቤት ማርያም ኣደ እቲ ማርቆስ ዝበሃል ዮሐንስ መፀ ኣብኡ ከዓ ብዙሓት ተኣኪቦም ይጽልዩ ነበሩ ጴጥሮስ ነቲ ማዕጾ ደገ ኳሕኳሕ ምስ ኣበለ ሮዳ እትበሃል ግዝእቲ ክሰምዕ መፀት ንሳ ከዓ ድምፂ ጴጥሮስ ምዃኑ ምስ ኣለለየት በታሕጓስ ናብ ውሽጢ ጎያ ጴጥሮስ ኣብ ኣፍ ደገ ደው ኢሉ ከም ዘሎ ነገረት እምበር ነቲ ማዕጾ ኣይከፈተቶን ንሳቶም ግና ተጸሊልኪ ኢኺ ይበልዋ ንሳ ከዓ ከምኡ ምዃኑ ኣረጋገፀት ሽዑ መልኣኹ ኾን ይኸውን በሉ ጴጥሮስ ግና ኳሕኳሕ የብል ነበረ ምስ ከፈቱ ከዓ ረኣይዎ እሞ ተገረሙ ንሱ ግና ስቕ ክብሉ ብኢዱ ኣመልከተሎም እግዚአብሔር ካብ ቤት ማእሰርቲ ከመይ ገይሩ ከም ዘውፅኦ ከዓ ኣዘሮም እሞ እዚ ነገር እዚ ንያዕቆብን ነቶም ኣሕዋቱን ነገርዎም በሎም ካብኡ ወፂኡ ከዓ ናብ ካልእ ስፍራ ኸደ ምስ ወግሐ
እቶም ዓቀይቲ ንጴጥሮስ እንታይ ኮን ረኺብዎ ይኸውን ኢሎም ብዙሓት ተጨነቁ ሄሮዶስ ድማ ደልዩ ምስኣኖ ነቶም መሓለውቲ መርሚሩ ክቐትልዎም ኣዘዘ እሞ ካብ ይሁዳ ናብ ቂሳርያ ወሪዱ ከዓ ኣብ ኣቐነየ مسكن يخون هذا هو يسمعنا امين ادينا السابيت أبيت كاب عسرا يمكن قاع كندي بسام مجرشة كي حرة عسر يا كي شجركم لكم عاختكم انا دحنا اي شجرناني صبغي انت ببات صبغي حرة هيرودوس نسبت إيروسن سيدونان عزيو قريو تسأليهم نبره ተሰማሚዖም ከዓ ናብኡ መፁ ምግቢ ሃገሮም ካብ ግዛኣት እቲ ንጉስ ስለ ዝነበረ ንብላስጦስ ሸለቃ ዝፋን ቤት ንጉስ ኣፍትዮም ዕርቂ ለመኑ ሄሮዶስ በታ መዓልቲ ቆፀራ ልብስ መንግስቱ ለቢሱ ኣብ ዙፋን ተቐመጡ ተዛረበሞን እቶም ህዝቢ ድማ እዝስ ድምፂ ኣምላኽ እዩ እምበር ድምፂ ሰብ ኣይኮነን ኢሎም ጨደሩ ክብሪ ንኣምላኽ ስለ ዘይሃበ ድማ ብኡ መልኣኽ እግዚአብሔር ቀዘፎ ሓሲኸውን ሞተ በስመ አብ ቃል ኣምላኽ ከዓ እናዓበየን እናተዘርግሐን ከደ በርናባስን ሳውልን ድማ ነቲ ረድኤት ኣብፂሖም ካብ ኢየሩሳሌም ተመልሱ ንሳታቶም ከዓ ነቲ ማርቆስ ዝበሃል ዮሐንስ ተማልእዎ يغني آمين قال هوت يسمع لنا قال هوت يسمع لنا حراي هوت حبتنا تعزم ببياس كحصر عبيلك قلتلنا እግዚአብሔር بز قلتلك شيخ فتني anyway كم ذات ردي عزل لخصي أبتي بتخريستيان سي برتوع سدتن ما أثرتني قبل كم زنبرة حجيت نجوس نتوم يهودان نتوم زحقوسة مسيلوه كله تنعملخ زبلنا برسب كأسرون كقف عن جميرو يقوم خان بيتروس كم زعسرو نياقوب قفعوا نبيتروس كا نعسير ويكون بابزي سوري نتم يهود كحقوسي كله خفاء نجرسي قبل كم زنبرة إتا حنت بزي أزي ترداتني أنا بعرق إجاء دحرك قلت لهم أنت مالتكم مخانث صبغ الله هي اوكي دحراي زي حجنا بيتروس بيت ما صرت مساعتوي اتمحبر كله اتناتو نعملخ مسؤو زبول زنبرو بتصلت كل جزء زكروهم زنبرو اتقلت مثلا قال هو بتعامل صبغ هو حبتنا منتي مستاك تعملنا تقسم دحرينا بتعامل صبغي مالتي جي بتزبنت نقول هيرودس اب حيالو خابتا محبر خوفو خغبرم إلو زرغها شمو تقيس ولا مالتي تنقص انتي نخغبر كوفو نخغبر إلو زرغي نبري ስለዚህ የዳውና ንጽቦቅ ከዘርጋ ሕንበር የዳውና ንሕማቅ ከዘርጋ እግዚአብሔር አይፈጠረን ከፈጥሮ ሆሎ ማለት ተሳዕቤናት ዳህራይ ክንሪዮይና ነቶ ኮፉ ንምግባር ኢዱ ተዘርጊሕ ነበረ ምክንያቱ ሕጂ ውጽኢት ናይ ተኮፉ ከዓ ንያዕቆብ ሃው ዮሐንስ ከዓ አሰየፎ ድሕሪ ሞት ናይ እስጢፋኖስ ቀዳማይ ሰማዕት ዲያቆን نمجمريا غزي ناي حواريات كاب حواريات بسماعتነት زحلفه اب مصحف قدسنا سم تدقيس زلو ناي يعقوبي ማለት فولي زغبرو حجي بزخت كدعاء تخلنيهم منفس قدس مستقبلكم كن بزا انا زخوده زلهم كتكديهم اب يروشليمن اب يهودان اب سماريان اب كل عالم مسخاخري كتكونيهم مسقلو العلو دحري زي سعب نعايا يبقعني اتن نفسو زرخبا خطفاي وتي نفسو انتاي زطفا كن كرخباي زبلو
ድሕሪ እስጢፋኖስ ሊቀ ዲያቆናት ቀዳማይ ሰማዕት ንመጀመርያ ግዜ ካብ ሐዋርያት ኣብ መጽሓፍ ቅዱስ ስሙ ተጠቂሱ ዘሎ ብሰማዕትነት ዝሓለፈ ያዕቆብ ሓዊ ዮሐንስ ያዕቆብ ወዲ ዘውዴዎስ ምዃኑ እዩ ኣብ ቁጽሪ 3 ምስከድና እዚ ንኣይሁድ ባሃበሎም እዩ ሰብ ምቕታል ሰብ ብጽቡቕ ክሕጎስ እዩ ባህሪ ሰብ ክሕጎስ እንድሕር ኣራዊታዊ ዝኾነ ባህሪ ተላቢስካ ግን ብሕማቕ ዘበለጥ ትብል ማለት ስለዚ እዚ ንኣይሁድ ባሃበሎም በቃ ንያዕቆብ ምስ ቀተሎስ ባሃበሎም ሓወም እዩ ዋላ ብስጋውን ካብኣቶም እዩ ባሃበሎም ኢሉ ስለዚ እቲኦም ገዛእቲ ዓለም እንታይ እዮም ዝገብሩ ሰብ ብኸመይ ይሕጎሰልና ሰብ ብኸመይ የጠቃዓልና ሰብ እንታይ እንተገበርና እዩ ዝስዕበና ሰብ እንታይ እንተገበርና እዩ ኣሳሰርና ዝስዕብ ስለ ዝብሉ ሄሮድስ ምቕታል ናይ ምስያፍ ናይ ያዕቆብ ነቶም ህዝቢ ደስ ሳቢልዎም ምስ ረኣየ ዝያዳ ደስ ከቦይሎም እንታይ ገይሩ ንጴጥሮስ ከዓ ሒዙ ኣሰሮ እዩ ሕጂ ምስ ኣሰሮ ግን እቲ በዓል እንታይ ነይሩ በዓል ቅጫ ነይሩ ኢሉ በዓል ቅጫ ቢሖቕ መፂፅ ከይበልዑ ደቂ እስራኤል ካብቲ ካብ ግብፂ ክወፁ ከለዉ ሓድሽ መግቢ ሓድሽ ህይወት ከም ዘድሊ እዚ ካብቲ ዘብዕልዎ ዝነበሩ ሓደ በዓላት ማለት እዩ በዓል ፋሲካ በዓል ቅጫ በዓል ዳስ ዝበሃሉ ነናቶም ዝኾነ ትርጉም ኣለዎ ማለት ስለዚ እቲ ሓሲቡ ኣብቲ በዓልቲ ሕማቕ ምግባር ስለዘይፍቀድ ብሕጊ ኣይሁድ የሕዲረ ንፅባሕ ክቐትሎ ይዝብል ዘሎ ማለት ኣብ ቁፅሪ 4 ምስ ሓዞ ከዓ ኢሉ ምስ ሓዞ ከዓ ናብ ቤት ማእሰርቲ ኣእተዎ ድሕሪ ፋሲካ ናብ ህዝቢ ከውፅኦ ደልዩ በብኣርባዕተ ኮይኖም ክሕልዎ ን4 መደብ ዓቀይቲ ኣሕሊፉ ሃቦ ኢሉ ስለዚ ደስ ስለ ዘበሎም እዚ ኣሲረልኩም ኣለኹሞ እንታይ ክገብሮ ትደልዩ ክብሎም እሞ ከም ያዕቆብ ክብልዎ ምእንቲ ንዓቶም ደስ ከብል 4 ግሩፕ ማለት እዩ በብኣርባዕተ ኮይኖም ክሕልዎ ን4 መደብ ዓቀይቲ ኣሕሊፉ ሃቦ ክሳብ ክንደይ ጽኑዕ ከም ዝነበረ 16 ሰባት በብኣርባዕተ ኮይኖም እዮም ዝሕልዎ ነይሩ እዩ ጴጥሮስ ከምዚ ኮይኑ ኣብ ቤት ማእሰርቲ ይሕሎ ነበረ እታ ማሕበር ግና ምእንትኡ ኩሉ ሰዕ ናብ ኣምላኽ ትጽሊ ነበረት ስለዚ ቅድስት ቤተ ክርስቲያንና ኣብ ፀበባ ዘለው ኣብ እስር ቤት ዘለው ኣብ ሽግር ዘለው ንሕና ንፈልጦም ንሕና ዘይንፈልጦም ንስኻ ትፈልጦም እንዳበለት እትጽልዮ መሰረቱ ሕማቕ ክንርኢ ሕማቕ ክንሰምዕ ኮለና ስለቶም ኣብ ሕማቕ ዘለው ኩሉ ግዜ ዓቕምና ብዘፍቅዶ ንፈልጦም ይኹን ዘይንፈልጦም ይኹን ብፍላይ ዓለማዊ ዝኾነ ህልቂት ክርአ ከሎ ከምዚ ኣብ ዝሓለፈ ግዜ ናይ በዓል ዩክሬን ዝርአ ዝነበረ ህልቂት ከምኡ ዓይነት ክንርኢ ከለና ወኣምላኽ ንሕና ሰላም ኣውዒልካና ነመስግነካ ኣለና ነዞም ከምዚኦም ዝመሰሉ ህዝብታት ከዓ ቆልዓ ሰበይቲ ብብሉ ክዛናበል ከሎ ሰላም ኣውርድ ምሕረት ኣውርድ ኢልና ክንጽሊ ከም ዘለና ኣነ ጽቡቕ ስለ ዘለኹ ኣነ ጥዕኒ ስለ ዘለኹ ዘይኮነስ እታ ማሕበር ከዓ ኢሉ እታ ማሕበር ግና ምእንትኡ ኩሉ ሰዕ ናብ ኣምላኽ ትጽሊ ነበረት ስለዚ ሓደ ዓብይ ዕዮ ኣብ ዝኾነ ይኹን ኩነታት ጽቡቕ ክንሰምዕ ከለና ከነመስግን ኣብ ዝኾነ ዓለም ይኹን ሕማቕ ዝኾነ ከጋጥም ከሎ ከዓ ምእንትቶም ኣብ ፀበባ ዘለው ምእንትቶም ኣብ ሽግር ዘለው ምእንትቶም ኣብ ጭንቂ ዘለው ኣብ ጾምን ጸሎትን ክንጽመድ ከም ዘለና ኢና ካብዛ ቁጽሪ 5 ነስተንትን ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ኤልሳቤጥ ሓብትና ኤልሳቤጥ ጥዕመክ ደኸውን ወጥዕመኒ እዩ ኣራይ እሺ ሄሮድስ ካብ ቁጽሪ ክንደይ ካብ ቁጽሪ 5 ካብ ቁጽሪ 6 ሄሮድስ ከቅርቦም ምስ ሓሰበ በታ ቅድሚኣ ዘላ ለይቲ ጴጥሮስ ብክልተ መቑሕ ተኣሲሩ ኣብ መንጎ ክልተ ዓቀይቲ ደቂሱ ነበረ እቶም ሓለውቲ ከዓ ኣብ ኣፍ ደገ እቲ ቤት ማእሰርቲ ኮይኖም ይሕልው ነበሩ እነሆ ከዓ መልኣክ እግዚአብሔር ኣብ ጥቕኡ ደው በለ ኣብታ ቤት ማእሰርቲ ድማ ብርሃን በርሀ ንጴጥሮስ እውን መሰንገሉኡ ተንከዮ ቀልጢፍካ ተንስኢሉ ኣበራበሮ
እቲ መቃውሕ ድማ ካብ ኣእዳው ወደቀ እቲ መልኣኽ ከዓ ተዓጠቀ ኣሳኣንካውን እቲ መልኣኽ ከዓ ተዓጠቆ ኣሳኣንካውን ኣእቱ በሎ ንሱ ድማ ከምኡ ገበረ እቲ መልኣኽ ከዓ ክዳንካ ተኸደን እሞ ሰዓበኒ በሎ ንሱ እውን ወፂኡ ሰዓቦ ግና ኸረኣይ ዝርኢ ዘሎ ይመስሎ ነበረ እምበር እቲ መልኣኽ ንዝኾነ ሓቂ ምዃኑ ኣየስተውዓለሉን ነቶም ቀዳማይን ካልኣይን በሪ ዝሕልው ምስ ሓለፈ ናብ ከተማ ዘእቱ ማዕፆ ሓፂን በፂሑ ባዕሉ እውን ተኸፍተሎም ወፂኦም ከዓ ሓደ ኣደባባይ ምስ ሓለፉ ሽዑ እቲ መልኣኽ ካብኡ ተሰወረ ጴጥሮስ ናብ ልቡ ተመልሰ ድማ እግዚአብሔር መልኣኽ ልኢኹ ካብ ኢድ ሄሮዶስ ካብቲ ህዝቢ ኣይሁድ ዝፅበይዎ ዝነበሩ ኩለን ከም ዘድሓነኒ ብሓቂ ሕጂ ፈለጥኩ በለ ነቲ ነገር ምስ ኣስተውዓለና ቤት ማርያም ኣደ እቲ ማርቆስ ዝበሃል ዮሃንስ መፀ ኣብኡ ከዓ ብዙሓት ተኣኪቦም ይፅልዩ ነበሩ ጴጥሮስ ነቲ ማዕፆ ደገ ኳሕኳሕ ምስ ኣበለ ሮዳ እትበሃል ግዝእቲ ክትሰምዕ መፀት ንሳ ከዓ ድምፂ ጴጥሮስ ምዃኑ ምስ ኣለለየት ብታሕጓስ ናብ ውሽጢ ጎያ ጴጥሮስ ኣብ ኣፍ ደገ ደው ኢሉ ከም ዘሎ ነገራት እምበር ነቲ ማዕፆ ኣይከፈተቶም ንሳቶም ግና ተፀሊልኪ ይኽበልዋ ንሳ ከዓ ከምኡ ምዃኑ ኣርገፀት ሽዑ መልኣኹ ኮኑ ይኸውን በሉ ጴጥሮስ ግና ኳሕኳሕ የብል ነበረ ምስ ከፈቱ ከዓ ረኣይዎ እሞ ተገረሙ ንሱ ግና ስቕ ክብሉ ብኢዱ ኣመልከተሎም እግዚኣብሔር ካብ ቤት ማእሰርቲ ከመይ ገይሩ ከም ዘውፅኦ ከዓ ኣዘንተወሎም እሞ እዚ ነገር እዚ ንያዕቆብን ነቶም ኣሕዋቱን ነገርዎም በሎም ካብኡ ወፂኡ ከዓ ናብ ካልእ ስፍራ ኸደ ምስ ወግሐ እቶም ዓቀይቲ ንጴጥሮስ እንታይ ኮን ረኪብዎ ይኸውን ኢሎም ብዙሕ ተጨነቁ ሄሮዶስ ድማ ደልዩ ምስኣኖ ነቶም ሓለውቲ መርሚሩ ክቐትልዎም ኣዘዘ እሞ ካብ ይሁዳ ናብ ቄሳርያ ወሪዱ ኣብኣቐነ ግለጽልና እስኪ ኤልሳቤጥ ሓብትና እንታይ ተማሂርክ ካብዚ እንታይ ኣስተንቲንኪ ብርእስቲ እዚ እግዚኣብሔር ኣብ ገለ ሽግር ክንህሉ ከለና ብገለ ገይሩ ከም ዘውፅኣና ገለ ጥበብ ገይሩ ከም ዘውፅኣና መልኣኹ ልኢኹስ ከም ዘውፅኣና እንተደኣ ነቶም ናቱ ኮይኖም ኩሉ ግዜ ኣብ ቀረብኦም እዩ ኩሉ ግዜ ይሕልዎም እዩ ኩሉ ግዜ ኣውዲቑ ኣይገድፎምን እዩ ተረዲእኒ ሰብ ስጋዕ ምእማን ድስእን እዩ እቲ ተኣምር ገይሩ ዘውፅኦም ስለዚ እግዚኣብሔር ነቶም ናቱ ስቂሉ ከም ዘይገድፎም ኣሕሊፉ ከም ዘይህቦም ተረዲእየ ቃለ ህይወት የስማዓልና ኣብዛ ጥቕሲ 6 እንታይ እትብል ዘላ ኣብ መንጎ ክልተ ዓቀይቲ ከዓ ደቂሱ ነበረ እዩ ሓዉ ተሓሪዱ ፅባሕ ክትሕረድ ኢኻ ተባሂሉ ከምዚ ዓይነት ድቃስ ካበይ ክመፅእ ክእል ሰይፊ ናይ ሄሮድስ ቀሊል ከም ዘይኮነ ርእይዎ ኣሎ ጴጥሮስ እቲ ከደቅሶ ዝኸኣለ ክሳብ ክንዚ ከደቅሶ ዝኸኣለ እቲ ምስጢር እንታይ ክብሪ ምስጋና ንዑ ይኹን ምክንያቱ ዋላ ክትገይሽ እንተሓሲብና ንሕናስ ንፅባሕ መገሻ ተሓሲብካስ ሙሉእ ለይተቐጨውጨው ይኽብለካ ዝሓድር ማለት ጴጥሮስ ግን ኣብ መንጎ ክልተ ዓቀይቲ 4 እብረ በብ4 ኣብ መንጎኦም ተኣሲሩ ክንሱሲ ክሳብ መልኣኽ እግዚአብሔር ነቕኒቑ ዘተስኦ ደቂሱ ነበረ እዩ ኣብ ቃል እግዚአብሔር እንታይ ተጻሒፉሎ ኣብ መዝሙር ዳዊት 46 ቁጽሪ 10 ህድእ እበሉሞ ኢሉ ኣነ ኣምላኽ ምዃነይ ከተስተውዕሉ ኢኹም ምክንያቱ ጴጥሮስ እንታይ ዝሓስብ እዛ ሰይፊ ናይ ሄሮድስ በኣይ ሕልፍ ክትብልን ኣብቲ ናይ ዘለኣለም ሓጎስ ክህሉ ኢሉ እዩ ዝኣምን ዘሎ እምበር ነቲ መከራ ስለ ዘይቐንዝዎ ይኮነን ማለት ኣብ ቁጽሪ 7 እቲ እግዚአብሔር ብመላእኽቲ ገይሩ ዘገልግሎ ኣገልግሎት እቲ ቤት ማእሰርቲ ብምሉእ ከም ዝበረኸ ንጴጥሮስ መምርሒ ከምዙ መሰንገሉ ተንኪሉ ማለት
كمز تزاريب كاز سمع دمصون اينبرن مالتي مسنجلو تنكيو قلطيف كا تنس إلو أبارو اتمقاوح دما كابداو ودق إلو حيلي إكزابير اتمقاوح سبتباب يوم آسيرومو أب إكزابير نقرقن كله قليلي كله مليو خده اتملاخ كا تعاتق أسا أنكا أتبولو نسو دما خو مقبرة اتملاخ كا كدان كا تخدن مو سعبن نبولو جنتا إنا نري أسا نخم زي نبورو كدان كم زي نبورو أبتقز حتي راي نفسه أمو خام بيمانو مسأقامو مسكالوت عقيتوت تأثيرو تقيدو كم زنبرة أب كم زوان كم يقرو كدك السخيلي أتزقر ما بتشعته مسكرنا نستو وسيو سعوت ملاحق أكدمي خير أتي سناي فقاد مالتيو قنا خير عير إزولو يمسلو نبرنبر أتمل أخذون حاكمو خانا يستوعلن هجي قنا حلم زحلم زلو يزمسلو نيرين نتقدمين كالاين برز حلو مسحلفة نابت ختما زوت معصو حاسين بسحو بعلو انتخفت اللوم كبر مسقانا يخون تزقبر زلو تأمراتي مالت وصيون كأب بداي باي حلفو شعوت ملأخ كاو تسور أبتزبت صح مسبسحو اتملاخ تسوري او قطر 10 حدا بيتروس نابلبو مستملسه مخنيات راي زريز مسلو نيرو እግዚአብሔር መልአኹ ለይኹ ካብ ኢድ ሄሮድስን ካብ ህዝብ አይሁድ ጽበይ ወዝነበረ ሁሉን ከም ዘድሓነኒ በሐቂ ሕጂ ፈለጥኩ በላይ እዚ ራእይ አይኮነን ሐቂ ይሉ ማለት ነቲ ነገር ምስ አስተውዓለ ናብ ቤት ማርያም አደ እቲ ማርቆስ ዝበሃል ዮሐንስ መጸ ኣብኡ ኸኣ ብዙሓት ተኣኪቦም ይጽልዩ ነበሩ እቲ ማርቆስ ዝበሃል ዮሐንስ ኢልዎ ዘሎ ማርቆስ ወንጌላዊ እዩ ማርያም አደ ማርቆስ ኩሉ ግዜ ቤታ ትገዝኣ ናብ ቤተ እግዚአብሔር ለዊጣቶ ነይራ ምክንያቱ ከእከቡ መእከብ ስለ ዘይነበሩሎም ከእከቡን ስለ ዘይተፈቅዶም ኣብ ቤት ኣመንቲ ኦም ዝእከቡ ነይሮም ማለት ስለዚህ ታ ማሕበር ምእንትኡ ተኣኪባ ከም ዘላ ምስ ፈለጠ ጴጥሮስ ናኡ ይክምለስ ማለት ኣብ ቁጥሪ 13 እቲ ዘገርም ምናልባት توم زستبهلنا لا زستبهلكم لا استبهلكم لا لهم تزبي استبهلنا لهم بحج خنا استبهل لا رودا اتبهل جزئتي رودا اتبهل جزئتي كتسمع وصاتي يطرس نت مع صحح كح مسبله رودا اتبهل جزئتي كتسمع وصاتي من البات ابتا اخيبا ابت صلوت ابت جلس زي نبرت እንታይ ይልዋሎ ገዝእቲ ይልዋሎ እግዚአብሔር ሲ ንድኻ ካብ ሐመድ ንምስኪን ካብ ሐሞኽ ሻል ዒልካ ሰብ ትገብር ይልዋል እቲ ምስዓዝ ነበረ ምስተውዓል ካብቶም ተኣኪቦም ዝነበሩ ንዋላ ሓደ አይተዋህበን ማለት ምክንያቱ ኣብቲ ዝርርባ እንድሕሪናዮ ንሳ ኸኣ ድምፂ ጴጥሮስ ምዃኑ መሰለለየት ይሉ ጋና ኣይከፈተቶን ኣላት ማዕጾ ማለት ምክንያቱ ክትከፍቶ ኣይትኽእልን ያ ገዝእቲ ያ ክትከፍቶ ኮይና كفتيو زبل ممرحي كاب قويتتا تقبل اللوا مالت نساخ آدم بيطروس مخانو مسلاليت بتحقواس ناوش قويا بيطروس أفدق دو إلو خمزلو نقرت مبر نتمعزو أي كفتتون ألالياتو كميقرا ألالياتو ولا قزئت تخون نتم قوبا ايك مهروم كله تسمع نيرا بنك أدوة تسمع نيرا سلازي ناي بيتروس دمسي صبو غيرا زلليت رودا اتا غزئت نبرتي دمصو مخانو مسمعت مسلليت بتحواس ناوش قويا بيتروس ابدغدو يللو يلاتو ግን ነትማዕዞ ኣይከፈተቶን ምክንያቱ እንታያ ገዝእትያ ከፈትዮ ኢልም ዝብል መምርሕ ከይተዋሃባ ክትከፍቶ ኣይትኽእልኒ ንሳቶም ግና እንታይ ኢሎማ ተጸሊልኪ ይኽበልዋይ ገና እግዚአብሔር ክምልሰሎም ኣብ ጾምን ጸሎትን ተጸሚዶም እናሃለውሲ ምስ መለሰሎም ግን ከአምኑ ወይ ከአሉኒ እግዚአብሔር ዘስተውዕል እምሮ ይሃበና ተጸሊልኪ ይኽበልዋ ጴጥሮስ ሕጂ ክመጽ ኣይክእልኒ ምክንያቱ ዋላ አውጻይሎም ይጽልዩ እንተነበሩሲ ካብ ሰይፊ ሄሮድስ ከምልጥ ይዝብል እምንቶ ግን አይነበሮምን በቃ ከም ያዕቆብ ሓው በቃ ወመሪያት ምስ ወገሐ
كحردي ناهود كحتمي اهود كاقتلخم يوم زحاسبو زلو ማለት حجنتاي كابزن مهار حساباتي كاب حساباتكم مقدتاتي كاب مقدتاتكم فليل نسخ اكم امخانو ارغصتيل بفصم تصليلك اخمس بلوا اي تصللكن دمص بيطروس يلات من رودا تاغزئتي ምክንያቱ እግዚአብሔር ከም ሰብ አይኮነን ንሳቶም ሓደ ሐዋርያ ሓደ ካብቲ ጸሎት ዝመርሕ ዝነበረ ወይ ሓደ ፍልጠት ፍሉይ ዝኾነ ሰብ እግዚአብሔር ከምዚ ኢሉ ብዛዕባ ጴጥሮስ ክነግረኩም ከምዮም ጽበይ ወንበር ካብ ሓንቲ ግዝእቲ እግዚአብሔር ብሓንቲ ግዝእቲ ብሮዳ ገይሩ ከበስሮም አይተጸበይዎን መብዛሕቲ ግዜና ከኣኒ እቲ ሽግርና ሆሚ እግዚአብሔር እንዳመለሰልና ከሎ በትንሕና ንደልዮ ስለዘይ መለሰልና ነት መልስ ንነጽጎ ብዙሓት ኢና እግዚአብሔር ምስተውዓላ ሃበና ኣብ ትንቢት ኢሳያስ ምዕራፍ 26 ቁጥሪ 8 እንታይ ዝብል ዘሎ ወእግዚአብሔር ኣብ መገዲ ፍርድኻ ተጸበናካ ስምካን ዝኽርኻን ከዓ ናፍቆት ነብስና እዩ ተጸሊልኪ ኢኺሉ ጴጥሮስ ቤንክ መጽእ ድምፂ ጴጥሮስ ሕጅ ንሳ ግን ዞም ኩሎም ሰባት ዞም ኩሎም ሙርያት ሰባት ጸሎት ዝመርሑን ዝተኣከቡን ዝኣከቡን ተጸሊልኪ ኢኺ ክብልዋ ከለው ንሳ ግን ከምኡ ምዃኑ ኣርገጸት እዩ ስለዚ ኣይተጸለልኩን ኢላ ኣርጊጸ ድምፂ ጴጥሮስ ኣብ ደገ ጠጠው ኢሉሎ ክፈትዎ ኢላቱ ሽዑ እንታይ ዝብል ምስምስ ይመጽዩ መልኣኹ ደኾን ይኸውን በሉ በቃ ክመጽእ ጴጥሮስ እግዚአብሔር ስን ጴጥሮስ ካብኡ ኣውጽኡ ከምጾ እና ጸለዩ ከለው ግን ዝነበሮም እምነት ዝነበሮም ትጽቢት ግን እንታይ ከም ዝኾነ የሪኤካ ስለዚ መልኣኹ እዩ ዝኸውን እንታይ መልኣኹ ማለት ኣርጊጽ ኣብ ጴጥሮስ እንዳበለቶም ኣይኮነን ተጸሊልኪ ኢኺሎማ ንዕኡ ምስ በዳሃቶም ከዓ መልኣኹ እዩ ዝኸውን ጴጥሮስ ግና ኳሕኳሕ የብል ነበረ ንዓ ክቕበልዎ ኣይክእሉን እዮም ሕጂ ትድምፂኦም ክሰምዑ ምስ ከፈቱ ረኣይዎሞ ተገረሙ ኢሉ ክብሪ ንዝኽርስም ይኹን ንሱ ግና ስቕ ክብሉ ብኢዱ ኣመልከቶም እግዚአብሔር ካብ ቤት ማእሰርቲ ከመይ ገይሩ ከም ዘውፅኡ ከዓ ኣዘንተወሎም ስቕ ክብሉ ብኢዱ ኣመልከቶም ምክንያቱ ብዳንኬራ ብጭራሕ ምራሕ ዝግለጽ ዘይኮነስ እቲ ኣምላኽ ዝገበረሉ ነገር ብዕምቆት ክገልጸሎም ስለ ዝደለየ ብኣፉ ናይ ተዛረበን ብኢዱ ኣመልከቶም ኢሉ ህድኡ በቃ ስቕ በሉ እዚ እግዚአብሔር ካብ ቤት ማእሰርቲ ከመይ ገይሩ ከም ዘውፅኡ ኣዘንተወሎም እዚ ነገር ዝን ያዕቆብን ነቶም ኣሕዋቱን ነገርዎም በሎም ካብኡ ወጽኡ ከዓ ናብ ካልእ ስፍራ ናብ ካልእ ኣገልግሎት ከደ ስለዚ ኣብዚ ያዕቆብ ተጠቂሱሎ እዚ ያዕቆብ ዝሓው ጎይታ እዩ ኣብቲ ከዓ ያዕቆብ ተሰይፉሎ ከይንዳናገር ምእንቲ ያዕቆብ ዳ ኣመይቱ እንዲኸመይ ኢሉ ብዝን ያዕቆብ ኣምጽይዎ ከይንብል ማለት ስለዚ ነዚ ስራሕ እዛ መስኪሩ ናብ ካልእ እግዚአብሔር ናብ ዝመርሖ እዩ ኸይዱ ምስ ወገሐ ቶም ዓቀይቲ ንጴጥሮስ እንታይ ኮን ረኺብዎ ይኸውን ኢሎም ብዙሕ ተጨነቁ ምክንያቱ ጠራይ ነብሱ ብትቀዝሕ እዚ ክዳን ኣይነበሮ ጨርቂ ነበሮ ክግልበጥ ኣይክእል ክንቀሳቀስ ኣይክእል ከም ቆርበት ተገቲሩ እዮም ገዲፎሞ ሓዲሩ ዶ መይቱ ድኸውን ከመይ ሓዲሩ ኸውን ኢሎም ክጭነቁ ሓደሩ ኢሉ ሄሮድስ ድማ ደልዩ ምሳኣኖ ነቶም ሓለውቲ መርሚሩ ክቀትልዎም ኣዘዘሞ ካብ ኣይሁድ ናብ ቂሳርያ ወሪዱ ኣብ ኣቐነ ኢሉ ስለዚ ተጣቢብኩም ይኹም ነቲ ዝተገብረ ኣብ ክንዲ ተመራሚሩ ዝንሳሕ ፈሊጥኩም ይኹም ኣውፂኹሞም ኢሉ ነቶም ከዓሉ ነቶም 16 ሰባት ማለት እዩ 4 ሰብ በ4 እብረ እዮም ዝሕልዎ ነይሮም ን16 እዮም ቀቲልዎም ማለት ስለዚ ያዕቆብ ብሰማዕትነት ሓሊፉ እዚኦም 16 ሰብ ከዓ ብዘይ ዕላማ መይቶም ማለት እግዚአብሔር ዘስተውዕሎ እምሮ ይሃበና ኣዴና ኤልሳቤጥ እስከ ሕፅራ ቢልክ እንታ ዘንበብክና ግለጻልና ይስማዕ እንተለ ኣዴና ኤልሳቤጥ ትዛረባት ተሊኽን ሚት ይኽን ዘለኽን حراي فقادنيا زخونه من كገልጸልና خيل زنزلوا تقستات حمشته تقستات ين ማለት ሽድሽተ يسمع الله خدي
حراي يسمع الله ده هو تسمع لهم أبنا حراي ኣብ ቁፅሪ 20 ሄሮድስ ንሰብ ጢሮስን ሲዶናን ኣዝዩ ኮርዩ ተጻሊእዎም ነበረ ተሰማሚዖም ከኣናኡ መፁ ምግቢ ሃገሮም ካብ ገዛእት ንጉስ ስለ ዝነበረ ንጲላጦስ ሸለቃ ዙፋን ቤት ንጉስ ኣፍትዮም ዕርቂ ለመኑ ኢሉ ካብ ኢዱ ይጽበዩ ስለ ዝነበሩ ህይወቶም ኣብ ኢደይ ኣላ ኢሉ ስለ ዝኣምን እንታይ ገርዎም ነይሩ ኢሉ ኮርዩ ተጻሊእዎም ነበረ እዩ ንሳቶም ግን ነቲ ናቱ ጲላጦስ ዝበሃል ሓለቃ ዝፋን ቤት ንጉስ ኣፍትዮም ምስ ሄሮድስ ዕርቂ ለመኑ ዕረቀና በጃኻ ኢሎም ዕርቂ ለመኑ እዩ ሄሮድስ በታ መዓልቲ ቆፀራ ልብሰ መንግስት ለቢሱ ኣብ ዝፋን ተቀሚጡ ተዛረቦም ስለዚ ልብሰ መንግስቱ ተኸዲኑ ምስ መፀ ይጻብኦም ስለ ዝነበረ እሱን ተተጻሊእና መግቢ ሃገርና ብመገዲ ዝርከብ ኢሎም ስለ ዝኣምኑ ክብረ መንግስት ተኸዲኑ ምስ መፀ እቶም ህዝቢ ድማ እዝስ ድምፂ ኣምላኽ ይምበር ድምፂ ሰብ ኣይኮነን ኢሎም ጨደሩ እንታይ ቃል እግዚአብሔር እንታይ ኢለና ንኹሉ ዘዝግብኦ ሃብወይ ንኹሉ ዘዝ ነግሬታ ንኹሉ ዘዝግብኦ ሃብዎ ንጉስ ክብልዎ ከሉ ካልእ መፀውዕ ክህብዎ ዝግብኦም ግን ከቀባጥሩ ክብሉ ነቲ ተጻቢእዎም ዝነበረ ከለስልሱ ክብሉ እዝስ ድምፂ ኣምላኽ እምበር ድምፂ ሰብ ኣይኮነን ኢሎም ጨደሩ እዩ በቃ ኮምንቴልናየስ ሰብ ምዃኑ ፈልጥዮም ግን ኮምንቴልናየስ እቲ ዝሓሰብናዮ ክገብረልና ኢሎም እዮም ዝሓስቡ ብጣዕሚ ሓደገኛ ነገር እዩ ክብሪ ንኣምላኽ ስለ ዘይሃበ ድማ ብኡብኡ መልኣኽ እግዚአብሔር ቀዘፎ ሓሲኹ ሞተ ስለዚ ክልተ ነገር ኢና ንርኢ ማለት ሞት ናይ ያዕቆብን ሞት ናይቶም 16 ዓቀይትን ዕላማ ኩሉ ዓደ ዓይነት ሞት እዩ መልኣኽ እግዚአብሔር ንጴጥሮስ ንረዲኤቱ ተላኢኹ ንሄሮድስ ግን ንመቕዘፍቱ ንሞቱ ተላኢኹ ማለት ናቱ ሰብ ዘርኦ ዝዓጽድ ስለዚ ቃል ኣምላኽ ከኣና ዓበየና ተዘርግሐን ከደ ኢሉ ምስቲ ሞት ናይ ያዕቆብ ከቢድ እኳ እንተነበረ በቲ እግዚአብሔር ኣብ ጴጥሮስ ዝገበሮ ተኣምራት ግን ቃል ኣምላኽ እንታይ እንዳኾነ ከደ እንዳተዘርግሐ ጎይታ ምስኣቶም ይዓይ ነቲ ቃል ከኣብ ዘሰንዮ ተኣምር የጽንዖ ነበረ ኢሉ በርናባስን ሳውልን ድማ ነቲ ረድኤት ኣብፂሖም ካብ ኢየሩሳሌም ተመልሱ ምስኣታቶም ከዓ ነቲ ማርቆስ ዝበሃል ዮሐንስ ተማልእዎ እዚኣ በይና ቁፅሪ ያዛ ቁፅሪ 25 ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ናይ መዝሙር ግዜና ኣኺልሎ ድሕሪ መዝሙርና መደብ ጉባኤው ካብዚ ምዕራፍ እዚ እንታይ ታሪክ ንምሃር ካብዚ ምዕራፍ እዚ እንታይ ተሳትፎ እንታይ ሓድሽ ነገር ዘሎ ብሓንሳብ ከም ፈቃድ እግዚአብሔር ክንሪኤና ሕጂ ንመዝሙር ዝተዳለኹም መዝሙር ክቕበለኩም ብፍላይ ከዓ ዘሚርኩም ዘይትፈልጡ ዘሚርክን ዘይትፈልጣ الراب ناي مزمور جزينا زلنا سمعنا نتليهم وين سمعكم لنا ممر من الجيتار اشرح كويني سمع الله كوبن هراي ايشي هراي مزمور تدالهم تليهم قبلكم ده زي تداليهم جن أنا خزمر بعلي هراي انت أتبل تا مزمور مدهاني نجست كبروم لملائكة نلاويهم الأحزاب لك سبحات ياتون
مدهاني نجس كبرامو لملائك نلاويهم لأحزاب لك سبحات تقصتات من انتي كتحزليك كنقرأكم انت عاتبل مدهاني نجست مالت مدحان نجستات كبر ملائختي لك سبحات نجستات مدحانيهم ملائخت خبرهم قواسا أحزاب مسقانا نعاهاي قبا قواسا أحزاب نلاويهم الأحزاب لك سبحات ياتبن سلازي اتي اكزابير منو نجستات شيء من نجستات زغنتت نتهم زخبروا الزخبر نتهم نتزهبهم كبر قديفهم اب كبر اكزابير كمن زعوز زدليو كم بعال هيرودس خاخمي غيرو كم ز سنابتهم ملاخ اكزابير نا بيتروس نريديو خمس تلاخه كمون ملاخ اكزابير نهيرودس المقذاف كم تلاخه نلاويهم الأحزاب رودات عجزتي كميز مثلا مستوعل كم ذهب أجزابير لك يدل سبحات مدهاني نجست كبرام لملائكت مدهاني نجست كبرام لملائكت نولاويهم لأحزاب لك سبحات نولاويهم لأحزاب لك سبحات نولاويهم لأحزاب لك سبحات نولاويهم لأحزاب لك سبحات مدهاني نجست كبرام لملائك مدهاني نجست كبرام لملائك نولاويهم لأحزاب لك سبحات نولاويهم لأحزاب لك سبحات نولاويهم لأحزاب لك سبحات نولاويهم لأحزاب لك سبحات مدهاني نجست كبرام لملائك مدهاني نجست كبرام لملائك نولاويهم لأحزاب لك سبحات نولاويهم لأحزاب لك سبحات نولاويهم لأحزاب لك سبحات نولاويهم لأحزاب لك سبحات سلام مزمورو እግዚአብሔር ዝተባረኸን ዝተመስገነን ይሁን ካብቲ ቅድስት ቤተ ክርስቲያን ኣብዚ ቅንያት እዚ ናይ ኣምልኾ መዝሙር ኢላ ዝሰርዐቶ ንነገስታት መድኃኒኦም ማለት ነቶም ዝእመንዎ ነቶም ዝስዕብዎ ንነገስታት መድኃኒኦም ንመላእኽቲ ክብሮም ንኣህዛብ ጓስኦም ንስኻ ኢኻ እሞ ክብሪ ምስጋና ንዓኻ ይኹን ይዝብል መዝሙር مزمورنا كم تقول لك زي نبلو منش مزمورنا كابيو مسبلنا إذا مزمور زين عنا لومين تايو نخري مجمريا منشي مزمورنا حنتي كابولي كدان كل تغاب حدث كدان انت رغبنا أخلنا انت بزيحيخا يمرز مالت حنت دخو بالأنا الرأي السابق الرأي እግዚአብሔር ጓሳይ ዝጎድለኒ የብለኝ مزمور 23 مزمور 23 ጽቡቕ ብጣዕሚ እግዚአብሔር ጓሳይ
الراي بتاع مصبوق كالئ نتا نلاويهم الأحزاب تبل يا مالتي قواسا أحزاب كالوت أبوي مرقيتا أبيت حانت اللاتني الراي تابواتنا تقلت الراي يوحنس قدر عسرته معرف عسرته قدر عسرت حدا تحيا واي قواسا أنا إيه تحيا واي قواسا هيوتو بجاباقعو يحلفا بتاع مصبوق زاهر مسكين بتاع مصبوق طرح سحبتنا وقعد مزغس معنا كبرتها باللي كبرنا عمل آمين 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 الراي كالوت أبونا هيبكي كما يوعلكم زاهر مسلاني زاهر مسكين الراي قال استبالو دي ولاس يلن أو مزمور داوود عسرت شدشته عسرت شدشته انت اتبل سكم بيا أب مدري زلو قدسان نساتهم كبرانيهم بهجي كله أبعتاتهم يزلو بالكو جابر مسكين قال هيوت يسمع لنا قدسان يستاجريا هو صبغتي أمر زلو قدسان ساتهم كبرانيهم قال هيوت يسمع لنا راي كالوت أبوي مرقيدا أبيت زفترة 45 شعاتة اندحر كوينا ندعي زفترة صبالها زفترة 45 شعاتة 45 شعاتة كتنببي هذا اوكي أملاح جنا أم مدري ترف من انت كترفكم بعيبيو مدحان دما هيوتكم كتدحنو أكلمهم على لأخوني እግዚአብሔር መስገን በጣም ጽቡቅ አምላኽ ግና ህዝቢ ከተርፍ ምእንቲ ቀቅድሜኹም ለአኸኒ ማለት ንሳቶም ንኻልእ ዕላማ ንኽሸጥዎ ኢሎም ዝሰደድዎ እግዚአብሔር ግን ዮሴፍ ኣብ ግብፂ ሕሊፉ ንሕዋቱ ክቕበል ንሕዋቱ ኣብቲ እዋን ፀበባ ምእንቲ ኸውን እግዚአብሔር ዘሳገሩ እግዚአብሔር ከመይ ገሩ ካብቲ ፀበባ ኣሳጊሩስ ነቶም ኣብ ፀበባ ሽግር ዘሎ ሕዋቱ ክቕበል ከም ዝገበሮ ብጣዕሚ ዓብይ መልእኽቲ እዩ ጴጥሮስ ፋሚሊ ሓቀኝ እንደዘይተጋጌ ትኽክል እግዚአብሔር መስገን ቃል ህይወት የስማዓልና أنت لا تنبونا مساعد خيد لي خستايز قبركو أنت كبلا إلى سرسعية الرا هيوت حبتنا أبدانيال شوعته عسرت شمنته دانيال شوعته عسرت شمنته هو دانيال أوكي هارس شوعته عسر شمنته هو أتمنى يلعو القدسان قنا نتا منقستي قبلوا يوم نتا منقستون نزل عالم كورس ويوم بتعم صبو قال هيوت يسمع لنا امين دوم دك منغستي كم فقاد እግዚአብሔር ዝመላለሱ ዝነበሩ كم فقاد እግዚአብሔር ዝፈጸሙ ኣብታናይ ዘለዓለም መንግስቲ መወዳእታ ዘይብሉ መንግስተ ሰማያት ንዘለዓለም ከሐጓስ እዮም ቃል ህይወት يسمع لنا መድኃኔ ነገስት ክብሮም ለመላእክት አራይ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ናይሎም ምሸትን ናይ ዝሓለፈን ግዜና እንዳተሓሓዝና ተተሓሒዙ ስለ ዝኸይድ ምዕራፍ 12 ግብረ ሐዋርያት ንዓና እንታይ እዩ ኣነ ልዕሊ ኩሉ ነዚያ ሮዳ ትበሃል ግዝእቲ እግዚአብሔርሲ ከመይ መሰለ ኣብቲ ሰብ ዘይጽበዮ بعدمخون بدرجاخون بخبرخون እግዚአብሔር ሲ እቲ መድኃኒና ተበጃዊና ንብሎስ ከመይ ዝመሰለ ድንቅ ኣምላኽዩ ንማንም ሰብ ዘይተዋህበ ምስተውዓል ንማንም ሰብ ዘይተዋህበ ጥበብ ብዛዕባ የኸስተንትን ውዒለ ነዚ ምዕራፍ ክሪኦ ከለኹ ዳርጋ ሙሉእ መዓልቲ ብዛዕባ የኸስተንትን ውዒለ ሮዳ እትበሃል ምስ በለስ ግዝእቲ ኢሉ ማለት እሞ ናይ ጉባኤ እቲ ግዜ ሕጂ እውን ክስታይ ከይገብር
እቶም ሰሞያ ማእኸልና ዘለኹም ተወሳኺ ሓሳባት ብፍላይ ካብቲ ኣቦታት ቤተክርስትያን ቶም ቸርች ፋዘርስ እንታይ ኢሎም ይትርጉምዎ ሞያ ዘለኩም ርኢ ኣለኹም ዝማእኸልና ተወሳኺ ሓሳባት ንጉባኤ ክትቡና ከምኡን ትማልን ሎምን ተጋገናየ ጌጋ ፅባሕ ከይኒ ደግሞ ምእንቲ መእረምታ ክትቡና ድልዋት ኣለና ሕቶ ርእቶ ንጉባኤ ጠቅም ትብልዎ ሓሳባት ግዜና ክንጥቀመሉ እቲ ኣውደ ምህረት ናብ ጉባኤ የረክቦ ኣለኹ مريكة أنا حنت حسب أنا حنت تعذب قلات النقافل البلد كتكون تقول الراي أنا هاي تعذيبا مسيلكم بعد سلطان على الناس سلطان يلو سلطانو خمكح كله سلطانو ستقيمو حق خقوع تسكله أتي ما نميبلين أنا منالني زبالة ويكا جزئتي استباحلت كا اتم تحوتات كا سيامير نتحقسي كم زي وعزة تحقي التخبريسي أبيد أملاخ مبرا أبيد سب كم زي اللو تعذيبه زابير مسجن بتعامل زبو كملس السابيت حبتنا نادينان ترحاس ولدو إرمياس بتكستي أسديدات مالتي 29:11 كم بوبايه أنا إذا حسب لكم زلوا حساب فلت إمو مفسمتان تسفان كهواكم سي حساب دحانبر نايكفو أيكونن نيبل إجزابير قويتا سراويتا أنا إذا حسب لكم حساب دحانبر حساب كفو أيكونن هيرودس أبل على بيتروس زحاسبو حساب كفو إجزابير أب بيتروس زحاسبو جن حساب دحان حساب برختي قداميت مالتيو كلايتي مزمور داويد 34 قصر شوعته حبتنا أدينان حبتنا ترحاس ولدو تكست غير أسديداتو مالتي بصحف ملاخ እግዚአብሔር ኣብ ዙርያቶም ዝፈርሁ ይሰፍር የናጉፎም ከአቲ መዝሙር ዳዊት 34:7 حبتنا ترحاس ولدو باسم ጉባኤ ቃለ ሕይወት ይስማዓልና حراي يغريتا السابيت حبتنا كابتا زستنتنكيا دقم أبليا أنا سين بعصت أنا يكوني ويدخو ما يكوني اتحقسي اكسيابير سي بقيلة غيرو بتقبابو غيرو سي أنا تحقي كل جزء دو كم زبلا اتدخم تيمو خجبر يلو أتي بعد سلطان كعب سلطانو تدقيمو كلهم زيهم نخلت تيهم سي حيل أتي حيل زلوز مصلو حيل خمزي بلو جبرو قويتا أتي حيل زي بلو حيل خمز خانو قويتا مو تحق استوقعت أهم زي تترف بسلطان زي كونس وي بمدقافن بمقوامن زي كونس قويتا خمز سعر أنا هتعذب بحقي زي أسيد أسبعة كيفات اللبي እግዚአብሔር መሰን ايفون تبل ناب كل هناياتهم تشات كنرئ نخእል ايفون تبل ناي وانجيل يوحنس 14:27 سلام حدقلكم سلام ينهبكم الله اتا انا زهبكم زلخس كم تعلم تهبو ايكونن لبخم ايشبرن ايسنبدن قال هوت يسمع لنا سنايت حبتنا ايفون تبل سلازراخو بتا زلاتان بيبيا ግን ተረዲያትንስ ጽሒፋት ላይ ያላ ማለትዩ ወንጌል ዮሐንስ 14:27 ሰላም ሓድገልኩም ሰላም ይንህበኩም ኣለሁ እታ ኣነ ዝህበኩም ዘለኹስ ከም ተዓለም ትህቦ ኣይኮነን ልብኹም ኣይሸበርን ኣይሰንብድን ጴጥሮስ ነዚ ተረዲእዎ እዩ እቲ ካብ ኣምላኽ ዝመጽእ ዘሎ ሰላም ነቲ ብሰባትን ብሰይጣንን ብስጋን ዝመጽእ ሰላም ክዘርጎ ስለዘይክእል ስለዚህ ጥራይ ነብሱ ከሳብ መልአክ እግዚአብሔር ታንኪዩ መሰንገለ ታንኪዩ ደቂስ ነበረሞ ሰናይ ተሐብትና ቃለ ሕይወት ይስማዓልና
باسم كلهم تساتفتنا برحقنا بقربان زلو قال هيوت يسمع لنا قصليو خا خمس تساتفو امين الى الله تسنايت حبتنا ملائكه السماء امين يبلو هراي كابز معرف زنتا انا نمهار كابز استنتنايو حقيقه تقعصز كم زي تخيل نتنا እግዚአብሔር ሐሳብ ሰባት ቅጥም ዝዝዎ ከም ዘይክእሉ ኤልሳቤጥ ሓብትና ተስተንተነልና ጸኒሓ አቦታትናውን ብርግጽ ኮሚዮም ዝብሉ ሓቅስ ብርእሳን ተቀበርካያስ ብርእሳን ተቀበርካያስ ብእግራት ወጽል ዝመተሰብ ዝተቀብረ ርእሱ ተተቀቢሩ ተወዲ ማለት ሓቅ ግን ኮም ይኮነትን ዋላ ርእሳ ምስተቀብረ አሰረም ይጥረል ወለድና ሓቅ ግን ዋላ ርእሳ ምስተቀብረት ብእግራ ፈንቂላ አትወጽ ጽቡቅ ምሳሌ ብጣዕሚ ጽቡቅ ተራይ ማዕዛ ቅዱሳን الراي كمان بسيخم أبونا كلهم قالي وتسمعنا آمين John 14:27 بإنجليش yeah, I'm leaving you with you a gift peace of mind and heart and the peace I give is a gift the world cannot give so don't be troubled or afraid قال هيوت يسمع لنا معزا قدوسان آمين استاذ سنايت حبتنا نسا اسدي دهلنا بتكست مالتي John 14:27 هو انا سلامي كهبكم يا سلامي ونكحدقلكم يا انا زهبكم سلام كم تعلمته ايكونن لبهم አይሸበርን አይተሰንቡድን አይሸበርን ዝብል ቃል ህይወት يسمعلنا ናይሎሚ ብዙሕ ተሳትፎ እዩ አዴናን ሀብትናን ልችያ ካብ አትላንታ ማለት እዩ መዝሙር 33:10 እግዚአብሔር ንምኽረ አሕዛብ ኮንቲ ይገብሮ ንሐሳባት ህዝብታት ከዓ يطفئوي برقص قال هيوت يسمعلنا حبتنا نادينان لچيا بسرات مالت ني دياقون ناود حاونا اديو مالتيا اب اتلانتا خوينا بزغباينا تساتفالا مزمور داويد 33 ቁጥር 10 እግዚአብሔር ንምኽረ አሕዛብ ከንቲ ይገብሮ ንሐሳባት ህዝብታት ከዓ يطفئوي برقص እትናይ ሄሮድስ ዝነበረ ባህሪ كنستنتن كلنا هيرودساويان زنبروم نويح غزي زمص كفاءتن رخصتن كتزاربولو ቋ زحفري بطعمي ማለት ስለዚህ ታሪኹ አባላሽው ድምጽ አምላኽ እንዳበለው አነ ሰብንበር አምላኽ አይኮንኩን አነ ንጉስ እንበር አምላኽ አይኮንኩን ኢሉ ምስክር ዝግበኦ ምክንያቱ ቅዱስ ጊዮርጊስ እቲ كل ነገር ገይሮም መስላት መስአበዮም ቀዚፎም ገሪፎም ኩሉ መስላት መስአበዮም እቲ ምኽሪ ኩፋአት ሰባት እንታይ አምላኽ ቅዱሳን ኩኒ ዝብሎም ብርኽሰት እንተወዲቁ ጥራይ አምላኽ ክፍለዮ ጸጋ መንፈስ ቅዱስ ክፍለዮ ዝኽእል ክትስዕርወት ትኽእሉ ተባሂሉ ኣብ ሓንቲ አመንዝራ ኣብ ቤታ አሲሮም ኣብዛ አሲርና ክንገድፎ ኢና ድሕሪኡ ንሕና ምስከድና ግን ፈቲሕኪ ተራኸብዮ ከምዝ ክንበኪ ኢና ኢሎማ ከይዶም ማለት እግዚአብሔር ግን ምክንያት ድሕነት ስለዝደሊ ምስ ቁስሉን ምስ ስቃዩን ምስ ራእየቱ ዝብላዕ ካብ ገዛ ስለዘይነበራ ንጎረቤት እንጌራ ከተምጻሉ ኢላ ምስከደት እቲ ተኣሲሩሉ ዝጸነሐ ዓንድ ናይ ገዛ ጠጢዑ ጸኒሕዋ ይዝብል ስለዚህ ተዓንድ ጠጢዑ ምስ ራእየቱ እንታይ አይላሳ አምላኮሙ ለክርስቲያን ተመሲሎ ሰብአ መጻሃቢየ አይለ አምላኽ ክርስቲያን ሰብ ተመሲሉ ናባይ መጽኡ አይለ ቅዱስ ጊዮርጊስ ግን አንሰ ኢኮንኩ አምላክ አላህ ገብረ አምላክ አነ ባሪ አምላኽ አገልጋላ አምላኽ እንበር አነ አምላኽ አይኮንኩን ስለዚህ ሄሮድስ እዚ ድምጽ አምላኽ ይኽብልዎ ከለው እዚ ድምጽ ሄሮድስ ድምጽ ንጉስ እንበር ድምጽ አምላኽ አይኮነን ኢሉ ክምልስ ዝግብኦ ድምጽ አምላኽ ይመስበልዎ አምላኽ ምዃን ተመኒ ማለት ሽዑን ሽዑኻ እግዚአብሔር ቀዚፎ እግዚአብሔር ከአኻብዝ ክንምሃር አዘይ ግባአና ነገር ክብረ አምላኽ ክንቅንጥጥ ኣብ ንፍተነሉ ኣብ ዝፋን አምላኽ ክንቅንጥጥ ኣብ ክንደ አምላኽ ዝያዳ ክንርአ ኣብ ክንደ አምላኽ ዝያዳ ክንስማዕ ኣብ ቅድመ አምላኽ ዝያዳ
كوريلنا أبن دليل جزء كم زعينت كبير حدقة كم زلوا فليدنا كل جزء كم بقدس بيت خريستيان مهارتنا كبرنا أملاخ ندابلنا كنزمر فقط إجزابير مو كابزخ أبزح نمهار هراي كله من البعض دونجينا زاتنا نتلينا قبر هوريات معرف 10 توكلته ينزل لنا قبر هوريات معرف 10 توكلته 3 RST اللو برتوع سدت قبل علبة خريستيان كساب مقتال ناي يعقوب ودي يوحنس حاو يوحنس ود زبديوس بسماعتነት زحالفلو ابز معرف ازي يزلو كومون እግዚአብሔር መልአክ ልኢኹ ኒ ጴጥሮስ ካብ ሰይፊ ሄሮድስ ዘድሓነሉ ስለዚ ከነስተንትን ኮለና ስለምንታይ ያዕቆብ ሽዑ መዓልቲ ብሰማዕትነት ሓሊፉ ስለምንታይ ጴጥሮስ ካብ ሰማዕትነት ተናጊፉ ተሰጋጊሩ ብዙሕ ጥበብ ኣምላኽ ኣለዎ ብትውሽጡ ማለት እዩ እቲ ሳልሳይ መወዳእታ ከዓ አንጻር እግዚአብሔር ዝኸይድ ሓጢያት ዝሰርሕ መወዳእቱ ጥፍኣት ስለዝኾነ መቅሰፍቲ ናይ ሞት ሄሮድስ ተገሊጹ ዘሎ ማለት እዩ ምክንያቱ ሰብ ዝዘርኦ ስለዝዓፅድ ንሱ ስልጣን ኣለና ሓይሊ ኣለኒ ኢሉ ሰባት ክቐትል ሰባት ክገፍዕ ሰባት ከጨንቕ ከሎ መወዳእቱ ግን እግዚአብሔር ከመይ ገይሩ ከም ዝወድአ ሒዙ ዘሎ ምናልባት ዶንጊና ዝኣተና እንተላ ኣበይ ከም ዘለና ንኽበርሃልና ኢለ ዝደግሞ ዘለኹ ሕራይ ግዜ ኣለና ግዜና ንጠቐመሉ ሞኒሽ ተመብረህ መደለኹ ነይረ ኣነ ንምንታይ ጴጥሮስ ፀኒዑ ንምንታይ ያዕቆብ ሓው ሞይቱ ኣነ እንዲ هو كمان هركم تخوني هم بصراحة سلزبز عنا لنكنسك سمعي كأكل نبات حليفات النهاية تخوني أي بالكوان نستنتنا إلى قريفيا أي بالكوان እግዚአብሔር ግን ናይ ግዜ ኣምላኽ እዩ ናይ ግዜ ኣምላኽ ያዕቆብ እተን እግዚአብሔር ከዓየን ዝተዋህቦ ዕዮ ወዲኡ ንኩሎም ሐዋርያት ኣብነት ኮይኑ ከሐልፍ በሰማዕትነት ከሐልፍ ምክንያቱ እቲ ወይታ ዝሓለፎ ከሐልፍ ያዕቆብ ምስተሰየፈ ጴጥሮስ ምስተተኣስረ ግን እቶም ቀንዲ ምክንያቱ ሓደ ተሪፎም ዮሐንስ እምበር እቶም ቀንዶም ኣብተ ተሕዝሉ እትረዲኤት ኣምላኽ ይጽልምቶም ስለዝነበረ ኣምላኽ ከናግፍ ዝኽእል ኣምላኽ ከዓ ምዃኑ ኣምላኽ ኣብ ዘይመደቦ ግዜ ዋላ ሓደ ከም ዘይከውን ጨጉሪ ርእስኹም እኳ ቁጡራት የነ ተስፋ ቆሪጾምሉ ኣብ ዝነበሩ ግዜ እቲ ተስፋ እግዚአብሔር ዘናግፍ ኣምላኽ ምዃኑ ብሰማዕትነት ከሓልፉውን ጨካናት ስለዝሓዝዎም ስለዝኮነስ ኣምላኽ ከይፈቀዶ ዝኾነ ጨጉሪ ርእሱን ከም ዘይትቅንጠብ ማለት ስለዚ ኣብቲ መወዳእታ እንታይ ኢሉ ይምፅዎ ዘሎ ኣብቲ መወዳእታ ናይቲ ምዕራፍ 24 ቃል ኣምላኽ ከዓ እናዓበየን እናተዘርግሐን ከደይ ስለዚ ዋላ ተንሲኡ ድምፁ ነህለ እንዳበለቶም ኮላ ተጸሊልኪ ክዝብልዋ ዝነበሩ ጴጥሮስ ክሕረድ ሄሮድስ ኣይገድፎን ኢሎም እንዳጸለዩ ከለውንሲ እቲ ጉድለት እምነት ኣምላኽ ከናግፎ እዩ ፍቃድ እትኮይኑ ኣምላኽ ከናግፎ ይኽእል እዩ ከም ያዕቆብ ብሰማዕትነት ክሓልፍ ኣምላኽ እንተመዲብዎ ከዓ ንክብሪ ኣምላኽ ይኹን ኢሎም ክተብዑ ዝግብኦም እቲ ንጹር ዝኾነ ናይ ሓይሊ እምነት ወይ ራእይ ናይ እምነት ደብዚዝሉ ኣብ ዝነበረ እግዚአብሔር ግን ነዚ ተስፋ ዝክድግፎም ነዚ ተስፋ እዚ ከሰጋግሮም ብቐንዱ ከዓ እቲ ከዓዮ ዝግብኦ ዕዮ ገና ኣይተዓየን ስለዝነበረ ኣብ ሰብዓታት ወይ ካብ 68 ኣካባቢ ብኔሮን ንጉስ ብሰማዕትነት ሓሊፉ ማለት እዩ ጴጥሮስ ቃል ህይወት የስማዓልና ኤልሳቤጥ ሓውትና ተንኪፈያ ኸውን ተስፋ ገብር ቃል ህይወት የስማዓልና እምበር ቴንክ ዩ ናይ ባሓቂ አሜን ሕራይ ካልኦት
أبونا هيوتي خالي سبت زيليو خنت نجرك ستانتين اللهم هراي كسل هيوت حبتنا إشي أنا خازلات النسي أكل التبوتين أبتا 10 تخلتين أب 10 حمشتن أبتا 10 تخلتين نتنجر مس أستو عليه بطرس لابلوبو مستملسسي نتنجر مس أستو عليه نبيت مريم أد تي ماركوس زبها ليوهانس مزي أبوخا بزحت تأكيبهم يصليو نبارو حجزي أسي اتي مستوعالوين اتي امنت برتو امنت سلز نبارو ناي قويتا نايس كريستوس نخستوع القلطيفوين حقيزوو يبل أنا بتي خستاي زحاسبو كل جيزي ساستوعال اختكونا لكا إلي إذا مهرنانو زي أخا أنا حجي أبزي أنا خنستنتنا خلناها كل جيزي سي تني أملاك قالسي كان استبحل له خمزلنا كم تستمرنا كل جيزي أبي قدام يوحنس حمشته أبتايبل كم تفق عدو غيركا حدا نجر أنت لما نايو يسمعنا يو إتي أو زلوا تبعت دماء زين نتيجة لما نايو زبله كم سمعنا خاب إن فلت دماء إتي خاب زلما نايو لما ندلو خم زرخم نايو نفلتينا حجنا يوحنسي زيتاتسي بطعمي بتنعتو امنتسي إذا نجر زخم هيبوا كله أنا خينو زرد عنه ما نحنا كنستوعلن امنتنا كنا برتع خمزلنا إلى استنتنا 10 تخلتي تاناي 10 5 دخلنا زيارودا تسألي الكيخي نساتهم جن تسألي الكيخي بلوا نساخا كم مخانو رج أرجت شعو ملأخ كله يخون بالي حجت ولا خو من دبل وخلصي امنت برتع سلزنا براتناي أملاخ بتزع من الترجيت نبتنا يبلتن حجي إذا أنا تمرت خوانا نالو كن مهرلو كم زحجنا أما تسويني لو ناتاري فرنسوين أما 10 كابزومنا أشتونا حدوكوا أيتنا عقو تتنقعو ملأختم أب سمايات كل ساعة جاتتي أب سمايات زولو أبوي يريئو الله إبلوكم اللهو حجيزي أنا تمهرنا تنسا ناتات صنعات كوم إلا إلنا خاني كن حدث بحجي بناي أملاخ أبزلنا يوان بناي أملاخ تبلكالها ينعقوها كمزي كستعكال على تزمز أخاخ جيرم إزيتات إمهرنا خويني قنستنتنا خلنا ولا ينعقو ولا كنحفري بالنان وي كمزي لو من كمزي لتتزاري بس بني أملاخسي زيا كستاكوينا زيا بس تا أبتهاي مانوتيا سوا يكون كومتات لنا تزربا دا غير زي كله هاي نمبر زبال ده أنت حسب ترتين الله ترى خنزلنا أبز زيتات كمهرنا خلاص زيتات سي أبزنا هنا زلنا جيزي بتعمل خنستنتنا خن براكتس كن قبر اللو زلنا خينو يسمعنا نساخ قلت إليه እግዚአብሔር መስገን በጣም ጽቡቅ በታዳ ሐረይቲ ክጅምር ህይወት ሐብተና ተጸሊልኪ ይخمስ በልዋ ንሳኻ ኸምኡ ምዃኑ አረጋገጸት ይሉ ማለት ኸምኡ ምዃኑ አርገጸት ምክንያቱ እንታይ እዩ ኣብ ናይ ስነፍልጠት ወይ ናይ ስነልቦና ትምህርቲ እንታይ ይብሉ ሰለስተ ሰባት ርእስኻ የላን እንታይ ለሙኻሲ ሐሰስ በላ ይብሉ ማለት ኣብ ናይ ቴዎሎጂ ግን ሚሊዮናት ሰባት ርእስኻ የላን እንታይ ለሙኻ ርእስኻ ሐሰስ ኣይትበሎ ብህይወት ስለ ዘለኻ ኢኻ ትዛረብ ዘለኻ ሕጂ ተፈልለ ሚሊዮናት ሰባት ርእስኻ የለን እንታይ ለሙኻ ርእስኻ ሐሰስ ኣይትበሎ ምክንያቱ ኣለኻ ብህይወት ኣለኻ ስለዚ ሮዳ ከዓ ብሙሉኦም ክንደይ ሙሩያት ሰባት እዮም ነቲ ጸሎት ዝመርሑ ነቲ ብዙሕ ነገር ሞያ ዘለዎም ሰብ ንዓ ከም ሰራሕተኛ ዘስርሕዋ ጎይተታ كيدي مصزبلوا سبات تصليلكي خخبلوا خلو نو اي تصللكنك سلازي نتزحزنايو حقي نتزحزنايو مجد እግዚአብሔር ዝኾነ ዓልየቶም ብዝሖም ደረጃኦም ፍልጠቶም ማዕርጎም ብዘይ የገድስ حق ምዃኑ እንደራረጋግጽና
حقي وبعال كستوخن كم زخاب زبالو بعال كستون ديوم زفلطو بعال كستون ديوم زلعله بوتا زلوم نو بفصم حقي እግዚአብሔር መስገን ካብሮዳ ሀብታ ግዝእቲ ብዙሕ ነገር ኢና ንመሃር ማለት ቃል ህይወት يسمعلنا ህይወት ሀብትና ተኸላይቲ ነዚ ምስተስተውዓለ እንታይ እዩ አስተውዒሉ ታ ማህበር ምእንቶኦምያ ኩሉ ገዲፋ ጾምን ጸሎትን ሒዝ ነይሩ ማለት ጴጥሮስ ምስተ ቤት ማእሰርት ምሳአተወ ያዕቆብ ተሰይፉ ጴጥሮስ አቤት ማእሰርት ምሳአተወ ብምልእታታ ማህበር ጾምን ጸሎትን አውጃ ያ በጾምን ጸሎትና አምላክ ተሐትት ነይሩ ስለዚህ እትመልሲ ነታ ማህበር ይተዋሂቡ ነታ ማህበር ስለዚህ ተዋህበ ጴጥሮስ ናጻ ዝወጽ ዘሎ ካብ ብተአምራት ዘውጽ ዘሎስ እታ ማህበር ብርክ ስለዚህ ከፈትልትሉ ማለት ሓደ ካብ ተኸፋል ስለዚህ ነቲ ውዕለት አምላክ ክነግር ተኮይኑ ናብኦም ናብታ ማህበር ይኽመጽ ዘለዎ ማለት አምላክ ነጊርኩሞ አና ካብ ዝእሰር ክሳብ ሕጂ ንዋሕ ሕፀርቲ ግዜ ኣብ ጾምን ጸሎትን ጸኒሕኩም አምላክ ከአመልይስልኩም እሞን እግዚአብሔር አመስግኑ ክብል እዩ ናብዚ ተኣኪቦሞ ዘለው ዝመጽ ዘሎ ማለት ቃል ህይወት يسمعلنا ህይወት ሀብትና Thank you أبونا قال لي وتسمعنا هراي كالوت ساخب الدليل هر أنا كمان وصوم صلوتن كم زلينا حقون كنجر مهانو بقدنا بأملاك فلوت نداخونا هلون صوم صلوتن كم زلينا لجزء على أملاك النمبر كم زلنا زيادة عزيبة خبري لنيرك قدمكم نبوي مريجيتا thank you እግዚአብሔር መስገን እዛ ተጸሊልዩ ትብልሲ ጎይታው እንተባሂሉ አይነ ዝክራ ንኸውን ተጸሊልዩ ክብሉ ምሰሙዕሲ ስድራ ቤቱ ከዓ ክሕዝዎ መጽ ዝብል ንጎይታውን ተጻሒፍወሎ ማለት ንጴጥሮስን አተዓጃው ዝፍልጠት ካስ ናብ ጽላለ ዲብጽሒልካ ከም ዝተባህለ ብዙሕ ነገር ማለት ስለዚህ ሮዳ ከዓ ናብዚ አበቂዓ ማለት ሮዳ ታግዝእቲ ማለት ስለዚህ ሓደ ግዜ በደቅና ሓደ ግዜ በሰራሕተኛና ሓደ ግዜ በቶም ንሕና ንምህሮም በቶም ንሕና ከም ሰባት ዘይንቆጽሮም ገይሩ እግዚአብሔር ክዛረብ ከም ዝኽእል ሰብዳ ይቅልብን ይምበር እግዚአብሔር ኩሉ ሻዕ ይዛረብ ኢሉ ቃል እግዚአብሔር አፖና ምርጌታ አራይ ማዛ ቅዱሳን አሜን ቃል ህይወት يسمعلنا አሜን ላይ هو حج ግን ገለ ግን እንታይ ጥቅሙሉ መስለኩም ዝዓለምና ሕጂ ዝጥቀመሉ ዘሎ ሓደ ሰብ ተጋጊኻ ሉስ ክትሓስብ ከም ዘለካ ሕጂ እቲ ናትካ ግሩፕ ጥራይ ስለ ዘንጨብጨበልካ ወይ ጽቡቕ ኣለኻ ስለ ዝበለካ ጥራይ ዘይኮነሲ እቲ ዝዕዘበካ ንኣብነት ሕጂ ኦርቶዶክስ ሃይማኖት ቅንዕቲ እምነት ኢና ንብል ዘለና نحنا قلنا توم كالوت اتي كستو خمس غير ندي سلازي خنزلل لنا خنشفر لنا وين كريستوسون تصريفون دي حواراتم كمزي تباهيلو من ديوم كنزلل لنا زبلو امنتات قل نزياتهم حجي اذا حجي نمهارو صنحنا اي ملكوتهم كوين سمعني نحنا كنريهم كنعزبهم كلنا نتي زغبرو مچم سبا سلازخون خطفنا يدلل سأنا فلتاتي نبي الساتهم كأنتي نحنا أنت يبلو كبزي من الزلو قنعني يبلو مال إحنا كنت قنوع حيزنا يدلنا بحق السلا زخوني I hope تردي أخونا تكون مالسي نخلته وجن ترد يا زي أتمرت زي إلى حسب نخلته نتقنعن نتي زي قنوع كله قلت كم متحف كله ترى نتي تقصوا سيدهم وينتي نتي كمزي تغيريمون احنا خمسه خنغبر علينا ግን بحق زي كونه قال املاك كيمهاركا نتي لتغبر طراي تفلاطነት ክትወስድ ሽም ክትረክብ مع زي አዳራሽካ ክትእክብ ግን ቃል املاك ولا حد يتمهرون يخدلها ترديكم نبوناي ترديك لخلتي وغان حجتي روداس انت اغيرا ድምጽ ጴጥሮስ ምዃኑ አለለየት ይዝብል ማለት ሕጂ ተቀዳማይ ይመስለኒ ቢኸውን አይኮነትን ምክንያቱ ተን አባጊዕሲ ጓሳት ድምጽ ትጓሳ የለልያሞ ይስዕቦ ተባሂሉ ተጻሒፉሎ ሕጂ ኩሉ ግዜ ትናይ መለክዕና ይተሐቂ አቦታትና ሰለስተ ነገር አቀሚጦም አለው ማለት አነ ስለዚህ ዘለኽዎ
ደጋፊየ ስለ ዝኾነ ወይ ጸላእየ ስለ ዝኾነ ጽቡቕ ስለ ዝገበረለይ ሕማቕ ዝገበረለይ ዘይኮነስ እቲ ንሓቅ ነረጋግጸሉ ሰለስተ ነገር ቀዳሞት ተቐሚጦም ኣለዉ ተቐዳሚት እንታይ ኣንጻር ቃል እግዚአብሔር ዘይኮነ ተኻላይት ከዓ መሰል ሰባት ዘይትንክፍ ታሳልሰይት ከዓ ንዓና ብቐጥታ ኾን ብተዘዋዋሪ ዘይጎድእ ስለዚ ቅድሚቲ ደው ምባልና ሓቂ ምዃኑ ብቃል እግዚአብሔር ምዃኑ ገዚኡ ምዃኑ ቦትኡ ምዃኑ ኩለንተን ክፍጸማ ዘለዎን ምሰር ረጋገጽና ከምኡን ተተረጋግጽና ኣብ ሓቂ ኣለና ከምኡን ተረጋግጾን ኣብ ሓቂ ኣለዉ ማለት ስለዚ እቲ ንገብሮ ነገር እዛ ናይ ሮዳ ተጠቂሳ ዘላ መጀመርያ ድምፂ ጴጥሮስ ምዃኑ ኣለለየት ኢሉ ብታሕጓስ ናብ ውሽጢ ጎያ ጴጥሮስ ኣብ ኣፍ ደገ ደው ኢሉ ከም ዘሎ ነገረቶም ስለዚ እቲ በፂሓቶ ዘላ ምግላጽ መንፈስ ቅዱስ ናይ ተራ ሰብ ኣይኮነን እሳቶም ጥራይ ብግዝእ እቲኦም ዝፈልጥዋ እምበር እግዚአብሔር ዘዕበያ መንፈሳዊ ነገር ነይርዋ ማለት እዩ ስለዚ ከነረጋግጽ ከም ዘለና ዝኾነ ሰብ እቲ ሓቂ ከረጋግጽ ብስምዒት ብኻልእ ጉልባት ክኸውን ከም ዘይብሉ እንድሕር ከምኡ ፈቲናዊን ከዓ ከምኡ ፈቲኖም ከዓ እንታይ ኢሉ ሓቂ ብርእሳን ተቐበርካያስ ብእግራት ወፅእ ስለ ዝኾነ ንሓቂ ክደፍን ዝኽእል የለን እሞ ብጣዕሚ ቃል ህይወት የስማዓልና መኣዛ ቅዱሳን ሓብትና ንኽልቲ ወገንሲ ምስትውዓልን ምልላይን ምርግጋፅን ከም ዘድሊ ገይረየ ወሲደያ ዘለኹ ተረዲአክ እተኾይነ እወ ከማይ ኢለ ማለት ከማይ ብሓፈሽኡ እቲ ንሪኦን ዘለናዮ ህይወትን ሕጂ ተዘባሪቕዎ ዘሎ ህዝብና ከስተውዕል ከም ዝግብኦ ጥራይ ህዝቢ ስለ ዝበዝሑ ናትካ ሓደ ንበሎም ድሓን ናቶም ዋላ ሽም ተጠቐስኮም ናቶም ፓስተር እንድሕር ኢልዎም ብኡ ጥራይ ይኸዱ ማለት እዩ እቲ ውሽጢ ሓቂ ግን እሱ ይኮነን ሕጂ እቲ ስኻ ዓይንኻ ድበርሃልካ ሪኦ ከለኻ ግን ትጉሂ ኢኻ ትሓዝን ኢኻ እሶም ግን ኣብ ሓቂ ኣለና እዮም ድብሉ እሞ ነዚ ዓይነት እዚ ከዓ ህዝቢ እግዚአብሔር ዓይኑ ከብረሃሉ ማለት እየ ኣባህለ እግዚአብሔር መስገን እዚ ሕጂ ንኹላህናይ ማለት ንኹላህናይ ዋላ ኣነ ኣብዚ መድረኽ ኣውደ ምህረት እየ ዘለኹ ዝብላ ነገር እንድሕር መወከሲ ዘይብላ ኖ ከምዚ ኢልካ ነርካ ካበይ ኣምፂኻያ ኢልካ ክትሓትኒ ግቡእ ኺ ማለት ዋላ ኣነ ኣብዛ ዘለኹዋ ካብ ቃል እግዚአብሔር ወፃይ ኣብ ቃል እግዚአብሔር ዘየለ ምስ ቃል እግዚአብሔር ዝፃረር እንድሕር ኣቐሚጠ ወይ ተዛሪበ ወይ እንድሕር ኣመሓላሊፈ ኖ ካበይ ኣምፂኻያ እዚኣ መረጋገጽ ለካ ድዩ ብቃል እግዚአብሔር መሰረት ከተረጋግጾ ትኽእል ዲኻ ክበሃል ኣለኒ ማለት ጥራይ ነትናቶም መራሕት ጥራይ ዘይኮነስ ንዓይን ንመራሕትናን ዝሕቶ ዝኽሕተት ኣለዎ ማለት ቃል ህይወት የስማዓልና አሜን هراي بيتروس فاميلي إتكم حفابيلكم اللهم قال هو تسمعنا ممر مرجيتا آمين أنا بصراحة يزلخون أتي كوار فليز بلتيا مونغونا أدنا أود اللوا سمعمو بقى مسجنا خنا مسجنينا إن حقوسنا وسن يبلون كل شعينا بنا أود نزارب بتعمي تبارخه ودزجهير and سخم مسجني له thank you الراي استمسجنا يكون يسمع اللوا تا زسدادا تقسيك كدغما اب مزمور داوود 33 ቁጥር 10 እግዚአብሔር ንምኽረ አሕዛብ ከንቲ ገብሮ ምስትር እስተና ናይ ሄሮድስ መወዳእታ ከመይ ከም ዝሓሰበ ከመይ ከም ዝኾነ ተታሒዙ ዝኸይዱ ንሓሳባት ህዝብታት ከዓ የጥፎ ያትብልታ ንጉባኤ ዝተደዳ እሞ بسم كلهم سمعتنا سيتصادقان اسبتهوتان يخفللنا استمرق كل خايب صحيون نبل الراي قال هيوت يسمع لنا بيتروس فاميلي بيتروس حاونا غزينا اكلالمو ابونا ابي كشولده تنساي ابي ملاك السلام قال معدان غيرهم بصلوت كعزولنا نبونا ناب عود مهرت بخبر يعدم حراي كبرن مسجانان እግዚአብሔር አምላኽና ይኹን አቦና አበይ መርየታ ቃለ ህይወት يسمعلنا كمون مزمور ملاختي يسمعلنا
توم كلكم أحوات أحات بتقسي بحسب مهب نزقوا حسابكم كتبوا زمسخم دما እግዚአብሔር ዘመን አገልግሎትኩም ይባርክ ሓደ ግዜስ ደቂ ሰባት አጋጣሚ እንዲና ንብል እግዚአብሔር ግን በአጋጣሚ አይሰርሕኒ እግዚአብሔር በፍላጥ እግዚአብሔር ድማ ሁሉ ነገር በጥበብ ይሰርሕ እንታይ ክብል ኢለኤሲ قدمي قرب ساعات اب يوتيوب حنت نجر يسمعنا راسي زي اب هاجرنا مودة ابي نازل له معت سكا حقي الى بو كستنتن كله مزا نايلو مخلتشح عمد زخانه أب هرس كريئة كله جرميلني إتا قبر حواريات لم تمهرنا قدم كنببيه قطري عسران حدن كساب عسران سلستن هرس بتا معلت قصرا لبس منقصو لبيسو أبزفان تقمت تزاربمون إتام هزب دما إذس دمس أملاخ ينبر دمس سب أيقونن إلهم تقدرون كبرنا أملاخ سلزي هبا دما بؤ ملاخ እግዚአብሔር ቀዘፎ حسيخون موته كابز خمزي يدحننا إذس دمس أملاخ مبر دمس سب أيقونن فم هزبن تايم دبلو زلو استغاسي سبا يكون كان أملاخي خا يمدلو زلو لك أزي قدم خلت الشيخ عمت أب هيرس زخانة نهرس زبلوه نحنا دما أب زمننا لومي إرتراويان دقيمنا يعينا تاد سمع هو قلب قال إخنا قرأكم أبيتو بلومي قرم زبلاني قدامنيا سبيتي أمي لما أبتيتو بناتها سبيتي غمر استا انت أتبل مع عمة مهرت أبيو أي قلصنيو جن أب أخيبا إذا كله هزبي أبززول سي البريزيدنت إسياسي أتبلو زلا إذا كله أبززول هزبي سي زكال تدخون سي من تنويح كتصن حلنا كاب عدميو ففرقي مهابكا الراي صبو قصلا بلاد مانتيا إلا نعغاس ولا حدا زوادا دركالن بجكا إيسوس كريستوس إذا كل حزب دما 5 دقائق خون أطاقع الله إتي نعغاس زوادا دركا كريستوس راح ينبر كما خايلن زبلو تدما كمس يبل نيرو مالتي نسبهل حزب إرترا حجر مولي على متقذف زل حدا سبا يكون ينقذف زله حجر مولي أتعنو زلالومي جن إزي إناتنا دما قال لك إذا أب هيرس زتزربت نهرس زبلوه نحنا دما نبلو لنا كلك على أملاخ انتا يزبلنا بتصحفسي نعنا انتا ايو نما مهارينا ايو تصحيفو نتصبق زرخبو صبق ما انت نركب كنت قملو نوتهم زتقصعو دما كاي نقصع دما ملبى من عيقبركا ملبى من عيخلاقا خمزن بحال كاي نقصع له كنمهارو ليو جن لك إتا نهرس إزدسي دمس أملاخ ينبر دمس سب أيكونن إلهم تقدروا كبرنا أملاخ سلزي هابه بؤ ملاخ ديابيهر قذف حسيخون متى كبرنا ما نحنا ديابيهر سلزي هابنا هاجر ملؤ دما تقذف الله هاجر ملؤ دما
أبجم موت الله إذا زل هزبسي زكال أنت زخون نوح نختنبر كله ففرق خاب عدم إمهابك نعاها زوادا دركا ولا حدا يلن بجكا يسوس كرسس أتم صلاة اليوم حرنا كرسس إذا نبلسي انتهي قرنا إينا دما نبل انتهي كزي نقبرنا احنا انتهي كزي نبل انتهي اللو خزي قبرنا يوم نايب حقي إذن دا تزاربنا محرات كنركب حاجة ونسحايد لنا له زيابير حجهم بعين محرتي تمتنا نعم لحظة مسؤولة ولا حدا يلا بدف أداوم بدم التحسبوا يتما برخا دمس سب زي كونه دمس عراوي زسمعهم نعلم زي فلتوا مسيح ما خلونا علم تاي تمثل زي فلتواون نأملاخ زوادا درو ولا حدا يلن نأملاخ زمسلو ولا حدا يلن نبع أملاخ زقرب بزخونة نجر ولا حدا يلن نحنا قنا نعخا زوادا دركا أب علم يلن بجكا إيسوس كريستوس هذا بنان روم كم زخسم خلو صور كريستوس يبلو نايب حقي صور كريستوس زبل ايو تقولنا نتحماق كنبل قبعنا نيرو كاوتا ترفا دما تفرحناون اب كندسق ازي انا نبل مو نايزو واغا دما نريو لنا يرس تغزفه ملاك زيابير قزفو حاسيخو متى نبينو نحنا قنا هاجر مليئات الزف زلا هاجر مليئة 5 عرت عصد زلا مو زيابير قريبه لنا مو بتمني هرد سزبلوا كاين مكح نحنا ونقول لنا اجون نمهرلو مخنياتو ازي صحف ازي نماني لم هياو كوين زاربنا نعنا نمهرلو ولا ازي صحف ازي دما حج دما يجبر يدقم ون علو أبانا أما زيابير كم محرتو يرعينا حجون نابل زيابير نتأمت نئك زيابير زمسلو ولا حدا يلبون سب نسب كمسل خليو سب نسب كتوادا درت خليخا نئك زيا سب جنا مسك زيابير كتوادا درو أي تخيلن إخا إجزيابير يو نعوز مسلو يلن سلخلو زيابير أملاخنا مسجانا يبصحيو مخنياتو بقى داستنتنكو بقال مسياتني إن حسبكو لك أبز حلف سمون أبز حلفنا يوم عراف قالت تخونسي انت يخبل مخالكو قلنا أملاخ نقرقن كمهر الناس اللي الدلي أملاخ بهندبت هيكون نسرح لك عزا ميهورير سيبالوو نحنا إلنا إياه أبي هورير سيدورد دما أب هاجر وردالو سلخو اللي زيابير بس كان يبصحي حجون لبي هابنا زيابير بعين محرتو يتأمتنا بصلات كنحصو كلنا حنساب كابزل زلنا يو حسنبل صباح دما دقاقنا خنقر كنينا اينا مدهاني عالمي بتوم زطعمنا بزي زلنا مسينا اب قداسي اب صلوت كنساتف دما بيت كريستيان تقدم مانتي سلام زصلا صلوت كم بحدش كلن زحس እግዚአብሔር አብ ጎይታና መድኃኒታችን ኢየሱስ ክርስቶስ ምእንቲ ሰላም ዝሓንት ለኩሉ ዝኾነት ቅድስት ቤተ ክርስቲያን ልምናለና ኣብ ልዕሊ ህዝብን ምእመናንን ብዙሕ ሰላም ክህብ ንኩሉ ሰላም ስልጣን ዘለዎ እግዚአብሔር ኣምላኽና እዩ ምእንቲ ሰላም ጸልዩ ኣብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትካ ትምጻእ ፈቃድካ ከምቲ ኣብ ሰማይ ከምኡ ድማ ኣብ ምድሪ ይኹን ንዕለት እንጀራና ለመሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንዓሳና እንደገና ካብ ክፉ ድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ኃይልን ክብርን ንዘለዓለም ናትካ ኢማ አሜን ኦዚቴ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክልኹ ሕልና ከድንግል ኢኺ ስጋኹ ድንግል ኢኺ ኣደ እግዚአብሔር ፀባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክልኹ እስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ኢኺ
فركر سخون برخي قومل تسقى جابير مساخي قفص في الدس يبلكي حتياتنا خسر يلنا نفت ولد يسكر سسمنتانا محرت لمن لنا امين ونقول جابير الملكان مالكنا لنا ونقول سلام هبلنا كل يبقى خم او جابيرات لنا سقى نفسنا جكان نفلت بعد امنا خبنا المقدس مكان سمن سوعنا لنا بسماء ذل خان نسخه سلام كعبد النفس كلنا حد ابز عالم زمان ما سلام حلو كل مرحه نسال سلطان مقدس مكان سلام حبو ابزيرانا نزلو مكو انت عذاب كامخراب امتاونا موطانا نزلو غراوتنا بكل سلام حلوهم بودون بعنعن يوكل نبرد كل سنه يملكو دمانا اخان جابير بنفرح حياونات كنركب بكرساس مسؤولين منفس كل سن مسغانا صنعت بو زلك على من كل سعن نزل عالم امين قدس جابير املخنا اجون سلا كل تمسجن سلا زغبا ازي تمسجن سلا ذا ساعه زيا تمسجن سلا قالك زمهار كامنا تمسجن سلا خن مهارلو ذهب كاننا غزي دما تمسجن قدس جابير املاخنا اجون تطعم عدلنا ودي سب موداتو انت تصبقي موداتا كله نا زصبق له مقدن خن حزن الصح حجزنا اتقالكا كم تم تقودو كوين قد قالو خنطنققلو كم تسمع عمو اب قبرو علوم زتمحرلو نحنا دما سمعنا من محرلو الصح حجزنا مثل غباء مكاب طرح زي كونه ز غباء زي نعم ناي سماي غباء زتمت غبرلنا منفسنا زغز حلنا ناز قصاصر جكان عخا نابكال زي تمت غبرلنا نعلم سلام نزازلنا يهاجر سلام نهاجرنا نهزبنا نقرابتنا منغنا سلام حبنا اتنسب كم سعر زعقدو كم قصلي كم عمبابا زرقفو زلو قن ورو قن بدما سخاورلنا ياكل بلنا سخا ياكل تلكا كل اذا اكل اما نتي سبات زبلع زلو نفسنا وكنف كوف كنبلا دقناون او كم زلو غرنا خنحسب امره هبنا تماو طفو كنا زلون ولد اللوم احوات اللوم بيتسوين اللوم نقدس جابير املاخنا سلازي خنصلي سلازي نبخا نقرب سخاغزنا كل نجر ما ياكل بلنا نحنا ازخن سمعوا صنحنا خنبلو صنحنا يقبرنا كن كم محرت كم بدلنا يتخيدنا كم محرت كم بدلنا يتخيدنا كم محرت كم بدلنا يتخيدنا نعخوصينا سبام ليخنا نعخرسعنا ابسب سجدنا الجون ابينركم زي كونه ابين لكم تبل املاخي خمو جونت ذهب كنا غزي خنملسلو لبها بنا اب حمام زلو فوسلنا بحزن زلو صنانا علنا بچنك مكراب صوبا زلو مسرف طرلا وفي رمز زلو دحني اتولنا زغشو دحن ملسلنا كلهم وليدنا نعبيم زلنا وداتو ما ولدن بارخلنا نعخا زخونو غبرلنا نعخا زي كونا يتهبنا تم كل ما بزقنيات زمرقو زلو دقنا نعدمن تعنا زياده كل دما نعخا زغدغدو غبرلنا بنادينا قدس رنجل مريم مالادنت بناي ملاك ترادانت بناي نبياتنا ورياتن صدقان سمايتاتن صلوتاي تفلينا كم تنهاريات زمهار كاي ما بسمايات نبرابنا نبلنا نسوحك لنا سمكاي قدس منغسرات تمصا فادكا قم تاب سمايكم ما بريكون نعلات انجرانا لما حبلنا احنا نزبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا عوسانا ندقلنا كم كفاد احنا نمبر فتنا يتتونا منقسن حيلن كبر نزل عالمنا تكاي ما امين وزت يا مريم بناي قدس جبريل مرا سلام لكل حلنا خدن قليخي بسقاخون دنقليخي ادي جابير طوات قويتا سراوي سلام لكل الشغيكا انس برختي في فركرس قمركم قمل تصقا جابير مساقي اوفس تدس ولك حتياتنا خسر لنا نفت ودخ يسكر سس منتانا محرت لمن لنا امين يفتح ويسري جزينو املاكنا ودان يسكر سس كانيكا كان سريات يدم ساسي ابس
ولدو لبرو كساتي برهان أنتم أويا كانت وأويا دياقونات ولون سيرو كسانات ببسمكم كونوا فتانا ونصحنا يرسين تبلون سمات جيو مهار النكسوس مال عشر تغلطة جيو مهار النكسوس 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 زحالة محر الناب زمس حلو الناب عفوا منفس قدس بنت أجزتنا مريم مهار النكسوس مال عشر تغلطة بنت أجزتنا مريم مهار النكسوس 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 سجاج ويتانا إيس كورسوسن شغل إجابي ربون حبرت منفس قدسن قبل علينا قبل على كل خمن عزفن دربن كوين يورد سلخلو إجابي أملاخنا مسجانا يبصحيو نايت صباح سبات إقبال لنا قلنا كل قلنا الدماغ إجابي يقبل آمين قال وتسمع لنا بنا آمين قال وتسمع آمين كلنا آمين قال وتسمع لنا بنا كلكم قال وتسمع لنا برغليتي آمين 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 قال وتسمع لنا بوتاتنا كل بيت سمتها نالا آمين تعبير مسانا يكون آمين آمين أبرح قلنا بقربان بانك أدونن بتبعتن كتكاتات الوزم سهم سيتساعد كان إثبات فتاني خفلكم إجابير تبل قدس بيت خريستيان عزمت صقوبعي بسلام نرخبنا لو عمليتي Thank you دحان حضروا قال وتسمع لنا بنا لو عمليتي دحان حضروا ليتي